علیکم. نظیرت نمیشه شگفت سازی خوبه که خوش آمده که جونو خوش آمده شیروی نار خوش آمده بچه ها چا اینه فیران سار دادیم بچه ها چا خوش آمده. خوب رفت خیست بجی ها که اسلام جون ها خورت نخیست من جنات السلام علیکم. السلام علیکم برادرای زندان رسول اسلامی. نه سه کسلم چند سون داری اکای پانشیر چورو پخش آمده شری نار اکای پانشیر برادرها خوش آمده شیروی نار خوش آمده. ها کسا شیروی نار
bir kanal sözü خوبی میشه شگر که سوزه که شما ده برادرها کدوم که اسمه کجون برای الله امکانیت داره دستگیری کنی کجون شهر اینار حکم و دستگیری کدامتونه و زمین شفو بیان میبینیم مسئله شکم شفو بیان کنی شهر نه سلام آقا سلام برای بگیش گپ نیست شهر نقش آمده شد شرکا برادرها کمی کارتن برگام چیزا قابل دادگاه را چگه شدیم داد دوی فیلده کارترم مگیم شیرین اول کارتر بینه پاک لکارتن تینکن نوسی سلام علیکم برادر لایک بگی گپت ندارم اکا تینکا ششگیر گپ نیست اکا باکرچون چه کمی پارتیم شیرینار همه کسا خوش آمده برادرها افیر ناو سارد داگیم شیرینار رقمی 7 خولیش رقمی 7 خولیش شیرینار گل با یکی آدو بزیده سطحی بزیده سطحی تقریبا شاب پاتاتون دیگه چی شیرینش اکا زوکیرچون اکا شاب پارتا وشی بچه وچه و ممکن بود داگی شیرینار مو شاب پول نکاسی بود روش نپارتیم شیرینار هم مش راست شد کردیم ممکن بود داگی استیاکن ندونم اکا جون شاب کسی بود مو پولوشون نپارتیم نموش کنیم
سلام و علیکم برسلام اکای جاسوس خوش اومدی شیرین نار خوش اومدی بچه بچه شیرین نار خوش اومدی خوش اومدی اسلام حاضر چنده پو اکای اسلام بفکنوز دایفیر نیست اکای جسور با فکری ما برای اون که میشد می نویس برادر رقم 7 خولیا شیرین نار رقم 7 خولیا رقم 7 خولیا بچه بچه رقم 7 خولیا برادر رقم 7 همه گیریم بازی را سر میتیم اکای ابوبکر جون اکای ابوبکر اکای پانشیر چه کمی پارتیم شیرین نار چه کمی پارتیم برادر اکای ابوبکر اومد هفت ایما حاجی بولی اکای حاجی خوش اومدی شیرین نار رقم 7 اخته اکای جون 300 روبل میپارتیم شیرین نار 300 روبل میپارتیم بچه بچه برادرها چکان در واتساپ میپارتیم شیرین نار در تگش نامتونه نیسته که من فهمم همه بودم اومده گیر چکاتون هم می نیستیم در واتساپ میپارتیم تگش هم می نیستیم شیرین نار سلام هفته بگی اکای شنجون خوش اومده اکای شنجون هفته اوجی گیرسگه باز برادر ممکن گوه میشه خولی میشه شیرین نار خوش اومده اکام خوش اومده شیرین نار اکای اسلام یک دو سه اخته اکای اسلام یک دو سه اخته اکای پنجشیر چیز چهار و پنج اخته اکای کی بویجه چهار و پنج اخته شش برادرها چکه در واتساپ میپاتین در تگش می نیستیم اکای ابوبکر شش اخته اکای پنجشیر دایفیر هستی ابوبکر شش اخته اکای حجی چکه پارتی برادرها رقمو پرش دیگه بوزی را سر کنیم حجی هفت اخته برادرها چکور هم میپاتین شیرین نار بازی را سر میتین در بچه بچه چکه پارتم اکا جون چکم در واتساپ پارتی که من فهمم تک جان نوم تو نیسته که من فهمم اینا میکی اومده که
Aka hoji popali fuki. Aka hoji. برادر چکور همه پرتن اکای پانچیر دایفی راستی اکای پانچیر شیر اینا دایفی راستی اوجی صد رو اومدگی 600 دوری اکای جی اکای بکر 300 فرود اومدگی نول نولیم بکش کارتر گاونت شیرنه نمیکشیم شه کارتر شیرنه اکای پانچیر کجا دایی акаҷон картаи мо ҳаштака намедонам ман эълон кардагим галасаво рӯӣ кардагим ҳамада ширина ака ман гуфтам ки бачаҳо эфира сардам силка пахтагим бо галасавоям кардагим ки бачаҳо эфир дуруе картаи навай карта заблокир вачидаги ҳамара гуфтагим бачаҳоча ака мо бинавад нестем акаҷон бояд рӯи бини уҷода мо чӣ гуфтагим нестем ҳар зон як проблем як кор шуданаш мумкин аст акаҷон акай панче да эфир нести шерина чека парта хай бозира сар кунӣ пуршир карту майли акай волоҷон айму хафа наша шерина мо бинавад нестем бачаҳоча ина болода закрепит кардагим шерина дуюм рӯзи эфир муна акаҷон мо ина закрепит кардагим картара гуфтагим ки шерина 4117 заблокир вачидаги дастим яду касаб машини чӯша қапидем рӯбай кардем картара гирифтам маҳкам кардам шерина ва рафтем як картага ба номи я бародармон кушодем мебирем бародарам 1 2 3 4 5 6 ҳози ака ислом чекша мепарта ҳози пул надора акаи ҷасур ака ислома дина чекша рӯӣ кардем акаи мирзо 1260 дора ака ҷасур ҳози мебира ака ислом ака ислом як диста ахта шерина акай 54 дори ака абубакр 6 ахта 00 акай ҳоҷи 7 ахта 600 дори бародаро каси мезана 1800 ошо мекушем рақами 1 21 рақами 2 10 рақами 3 21 рақами 4 10 рақами 5 20 рақами 6 33 рақами 7 21 рақами 6 ба 33 ош шавата шерина рақами 6 ба 33 менависем бародаро пафторо пафтор пасто пас шерина менависем ака абубакр рақами 6 ошо така ошо як диста пафтор ака уҷи пафтор акаи панчир пафтор акаи шаҳинози ҳама пафтор кага шерина чекта партамон акаҷон холиши даст таб дахда мегим бачаҳоча мебирем хартара шерина 2 3 4 5 6 7 6 7 1 6 5 6
Aka ismi disa ekhta şernar aka pançe çorpan ekhta nol nolem aka abak şaş ekhta yakni mazor dori aka hoci haft ekhta sesat dori ka semezana barodro oşa oşa hazır haşsa rakam yak bistiyak rakam du bistiyak rakam se si rakam çu yozda rakam panç بیست رقم شش بیست و دو رقم هفت بیست رقم سه بسی oşağıda şerin menesin برادر پافتورو پافتور پاستو پاس şerinler menesin پافتورو پافتور پاستو پاس menesin rahmat akay panşer jun çek roy kuşerinler kıdı Da WhatsApp'ın çekiyor parti şirina da WhatsApp'ın çekiyor parti bakıyor şu an. Şaş paftör. Hakay hoca paftör. Hakay silon paftör. Oşa hakay silon. Sorma bu şirina. Me burim bakıyorum. Yapısı çok şaş şaş Kapım şişim burada kapı yapıda soturi kahucino slow shot Amma da oşo kasi mezana oşo Şahizadori Akay slow yak disa ekhta akay pançe çorpan ekhta şahizadori akay abak şaş ekhta disa dori akay hoci hafta ekhta şerinler nol nolim kasi mezana hazır haşsad oşo rakam yak da rakam du bistiyak rakam se yozda rakam çu da rakam panç da rakam şaş yozda rakam haft duvozda rakam du ba bistiyak oşava taşernar akay islam oşava Darudaro menevsin paftoro paftor pasto pas şerinar menevsin Akay islam paftor akay paftor Oci past Akay şahin pula parto haf damam usta Akay oci pasta Me brem barudaro Pançer nolim kabak şaşvini sad dori kabak kafara sesat kızaş hazime binu akaşun Akaşun yakın çin olmadı şerina
چکا دا واتساپ هم پارت آکای شوی هداش کنه شیروی نار هم بوزی را خنک نکنه بوزی خودش نه آساش دگه خنک گرم کار سرین با همین چک دا نغمه میکنه دا همین چکا تاب تاب پارتو هیچ چوی باش نیست یکم بور بوزی نداری که آکای شاهین شیر نار یکم بور بوزی نکار سودی کو ما گویم که یکم بور بوزی داشته باشی دیگه گپا وای نمی 82 76 بلود از کلیپیت که بنوین بخت وای بخت دوره بختیار آخرت بیا شیر نه یکم چک نامده بیویه جدا میپره شیر نه چک دا واتساپ پارت آکای شاهین اینم 82 76 چک دا واتساپ پارتو شیر نه آکای شاهین نغمه کارسوی نه چه رقم تا فروش نمیمونیم شیر نه آکای شاهین رقم تا دا فروش میمونیم شیر نه آکای شاهین رقم تا فروش نمیمونیم آکای شاهین شیر نه رقم تا دا فروش میمونیم بچه او چه هستی دا ایفی برادرو رقم 7 خولیه شیروی نار رقم 7 خولیه قدم خویشمان در نیسته چه کدر آپارت افا برادرو رقم 7 خولیه شیروی نار رقم 7 خولیه شیروی نار رقم 7 خولیه اکا من ده خیر رقم 6 و 7 اکا ابو بکر اخته شیروی نار شایسته دوری اکا ابو بکر رقم 6 اخته شایسته دوری رقم او دادم شاکای اسلام جون دادم یا خیلیش همی برای چه گاکای اسلام جون کوشیر نه خفه نشوان بخدا گنده بار نغمه میکنن اکا جون میبریم برادرم 1 2 3 4 5 6 7 1 2 3 6 اکای اسلام یک دسته اخته اکا جون 0 0 اکای 5 6 4 5 اخته 0 0 اکای اباک 6 7 اخته اکا 600 دوری کسی میزنه 1800 اوش شود رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 12 رقم 7 21 برادر رقم 4 رقم 7 وره شیرینا رقم 7 آکای ابوبکر رقم 4 آکای پنجشیر خوشمانده وره 5 پاستا شیرینا ما گذارم بین کارتا واتساپ کارتا خیلی کنم چی؟ این کارتا بانیم اکا جون نا اومده شیری نار همه قبیه همه قبارودارو چکوش ماده می بیا شیری نار چی با همه قبارودارو چکوش می بیا این تنه می بیا ماده دارو مردم دروی بودی گم شو برادرو وارن 100 روبلی واره برادر اسلام جون برادرو واره شیروی نار واره
Arkadaşlar اینجا یکم چی نگذاشته شیری نه یکم چی نگذاشته بچه بچه یکم چی نگذاشته برادرو برا مردم Aka İslam Aka İslam خود برا درواگ نیست نه شیر نه برادرو خوشمندی برادرو یک دو سه Aka İslam یک دو سه برا برادرو رقمی 5-6 خولیه 5-6 درمدکیم براتون گپت ندارم اکا جون سلام علیکم برادر جون بگی لایک ای پیتر ای گپت ندارم اکا ای زویی جعفر شیرین هر شما دی رحمتی کلون اکا جون برادرو رقمی 5-6 100 روبلی برای شیرین درمدکیم برادرو لایک هم فراموش نمیکنیم پیش هم درمدان فیل لایک رو یا باشتا زدن میگیریم بچه بچه هیچ جوی باش ندارم این لایک رو یا تجقیدن میگیریم که این کانال پهمش دن گیره مردم هم خوشمانده هم اومدن گیرم شیرین نه برادر لایک باید بیزد فراموش نمیکنیم اکا جسور همی خیلی روز لایک زدگی شیر نه برادر لایک باید بیزد فراموش نمیکنیم برادر رقم 6-5 خولیه خوشمنده وارم می نویسیم 6-5 خولیه برادر خوشمنده نباشن خیلی خرطر اگرنی میکشیم اکا اسلام جون هر سه رقم تا میدروی اگم رقم تا پای میکنیم اون کس ندارم هر سه شد درورم اکا یا اون کس رقم شو ندارم هر سه اکا اسلام جون هستی فیرده 5-6 خولیه اکا اسلام هستی فیرده اکا اسلام برادر رقمی 5-6 خولیه شیرین نار خوشمندوی بار ابوشا می نویسین کاش کسی و کما واتساپ هم بیرون گشیدن واتساپ بکش یک پاست گاب نیست 2 3 4 هاف برادر میبریم 2 3 4 هاف 2 3 4 هاف 2 3 4 هفت 1 2 5 6 7 8 9 سه رقمی که پاس قرار شد اکا اسلام دیسی آواره درمالگی اکا جون خود اکا پانشیر جور دواره نولیم اکا اپاکر هفت دواره 600 دوری کدام میزنه 3300 میشه یک 300 کسی میزنه 3300 اوشا شیرین رقم یک رقم دو 31 رقم سه 21 رقم 4
11 рақами 7 10 рақами 2 ба 31 ош шавода шерина менависем бародарон 4 5 паст 1 2 3 акай салом бародаро рақаморо менависем шеруи на рақаморо менависем бачаҳо ча раҳмат братон ош шавода акаҷон ош шава акай чайҷон ҳами ба фикрам тоҷики шерина рена 80 76 закрепит карагай да боло шерина рақами 6 ака абубакр ҳам сбербанк ҳам ватсап да ҳавая шерина бародаро рақами 4 5 7 холия шеруина хоҳишмандо бошам менависем 6 5 9 бародаро рақами 4 7 холия шеруина рақами 4 7 холия бародаро рақами 4 7 холия шеруина 4 7 хоҳишмандон менависем марҳамат бародаро хоҳишмандон менависем бачаҳо ча охатед нотуғри зани акай бемарай ҳамин қа мардум задаи пул партовшудаи буромасода яйни хеледа намебура шерна бародаро рақами 4 7 холия шеруина 4 7 бародаро рақами 4 7 холия шеруина рақами 4 7 рақами 4 7 холия шеруина рақами 4 7 хоҳишмандон менависем 4 7 4 7 гир молим гап нест акам акай тренка теҷи шерина хуш омадӣ бачаҳо ча хуш омадӣ бародар 4 7 акай тренка теҷи бародаро гапат надорум акам салому алайкум тренка омадӣ хуш омадӣ бале бале рост мега акай исломҷон хуш омадӣ кадомид медурӯи бародаро ягон комментро намехонам бародаро бахшиш хуш омадӣ кадомид яки салом ягон дата алик намегирем яки нохуд бахшиш 80 76 да партов тренка акай тренка теҷи ҳамин ватсапи сбербанку наошдаги заблокировачдаги шерна вай ватсапам ба ҳами 80 76 шерна ҳаматон да силка парта галасовой вай кардагим бачаҳо ча ки вай заблокировачдаги вай ҳоли мисол ҳама даи номера кардем мебурем бародаро
میپرتیم برادرم. شیرین نر میپرتیم. وای چه کاکا ترینکا میپرتیم. کاکا ترینکا کاکا ترینکا چک هم میپرتیم. شیرین نر چک هم دو واتساپ میپرتیم برادر. پرداخت چک سازی رفت پرداخت مالی. حوضی میبینم کاکا ترینکا جون. حوضی میبینیم شیرین نر. کاکا ترینکا تیجه شیرین نر حوضی میبینیم. کاکا ترینکا تیجه 600 اومده. شیرین نر رفت 4 اختای 00. акай абубакр 65 ахтай брат 00. акай ислом 1200 ахтай 600 дори. бародаро касе мезана 1800 шо. рақами 1 21. рақами 2 22. рақами 3 20. рақами 4 22. рақами 5 21. рақами 6 20. рақами 7 20. бародаро рақами 2 рақами 4 вара широи нар. хоҳишмандои вара менависем бародаро. хоҳишмандои вара 1-3 вара 1-3 акай ислом вара. бародаро менависем. акай абубакр рақамода вара медурӯи шери нар. акай абубакр рақамода вара медурӯи бачаочо. акай абубакр ҳасти эфирдо. бародаро рақами 567 қуле. акай тиринка теҷи рақами 7 медурӯи тиринка сраза вара дуро. акай тиринка теҷи рақами 7 вара медурӯи шери нар. акай тиринка теҷи вара медурӯи бачаоча рақами 7. акай тиринка теҷи вара медурӯи шери нар. 7 пас гап нест. акай ки абубакр ҳасти. акай абубакр. акай абубакр ҳастӣ. бародаро рақами 567 қуле широи нар. рақами 567 хоҳишмандо боша марҳамат менависем широи нар. бардор номерода. ох ту кай зан зади ма бардорум шери нар. бардор меги ту кай зан зади ма да. ту барои 300 сум кино када гинеки да ҳами вай группа бара паст. гап нест акай абубакр ҷон. ту ватсап имада навис. ватсап да бача ту тоҷики узбаки чӣ ту кино кади хитанеки барои 300 рубл. бача ту ага ма ту 1000 сум да ҳамҷа рақамат мегирам. 3 та рақам мегирам 900 рубл да. та бача ватсап да наис чек тама да рои кишер на кино кадинеки хита. ватсап да наис ма кади ту ватсап да кади чақ кунам. бардо бародаро ҳамо кас хоҳишманд набошад ҳамин рақами 204 да кашма акай ки ислом. набуромад ватсап. ба номи худо ту ба фикрам шер нар. ягон кино кади хитада ба худо акай шаҳин. кино кади шер нар хита. гап нест акай суздум.
میبریم برادر قطر ششگی وارا گیرم اکا باکر اکا باکر وارا گیرم ششیر نه اکا باکر وارا گیرم ششا اکا ابو باکر اکا ابو باکر دایی فیراستی اکا ابو باکر شیر nerede فیراستی همه بار وقت را نویسه که جون یک ساعت پس جواب میتونی Şahin bir WhatsApp tane makırım bro vardım. Şernar bin kani çek aparto. Du çor du çor çor yak du se çor panç şaş ده یازده دوازده سیزده چهارده پونزده پنج تا رقمی پاس خرطاش رقمی دو 22 رقمی چهار 11 رقمی دو با 22 اشاتا کیسلو اشاتا شیرینار برادرم می نویسیم بعد دیوار رقم رو یک دو سه برادرو بعد دیوار رقم رو می نویسیم شیرینار بعد دیوار رقم رو می نویسیم اشاتا کن برادرو بعد دیوار می نویسیم رقم رو بعد دیوار رقم رو شیرینار می نویسیم یک دو سه کیسلو الو و علیکم السلام رقم شش اکای ابوبکر میشه شکر برادر اکای لبا اکجو ها شناختم شدن آها گوش دارم اکا میشه شکر بازی میشه بازی هسته برادر نه رفت ها رفت شیرین آه چه دینا پول کینو ایباد کردی خوی اکای ابوبکر جان چه کمی پارتن شیرینا چه کمی پارتن تو وقت آقا چت دو با پولا پارتی آخه من برم اگین ویدیو یکم تماشا داریم اگه اکا بازی چیشی میگی آخه بچه مردم مردن ایکن لکشن تمام از سیلکات میپارتم بودم اینو بایی نه برادرو رقم ای اکا ایان سلام علیکم او عزت الله بیو اکا ایان سلام علیکم و علیکم و سلام شهر اینا خوش اومدی اکا ایان اکا عزت الله ده از سیلکا پارتیم اکا عزت الله ده اکا عزت الله ده یا سیلکا میپارتیم شیرو اینا اکا عزت الله اوزی مترو میکن اکا عزت الله بکر رفتار وزیر اکا
برادر تسترکش میگیریم شیروی نه تسترش میگیریم شیروی نه میزدلو با پیشی مورا باز میبیام گفت سیلکه پارتی میبیا برادر و مرحمه رقمی 4 و 5 و 7 خوله شیروی نه 4 و 5 و 7 خوله برادرو برادرو رقمی 4 و 5 و 7 خوله شیروی نه 4 و 5 بکی میگه چی میگه ای؟ ما دایی سیلکه پارتو Arkadaşlar yani John Tocikina iş yerine Aka ayın çoru pancu hafta aka ayın John Aka ayın John çek hame parten şerinar Aka ayın John çoru pancu hafta işte barodar çek hame parten Aka ayın John çek aka şahin mata silka parto WhatsApp buraya ma puli parto tagima roikunu roit kadum şahin in ama nomuro tazadım bu bro vardım Aka moda çalın Akay ayom mu? Akay ayom itu oturmaya gel. Akay ayom. Akay ayom çoru pancu hafta. Çoru pancu hafta. Akay ayom John pölme partner Akay Abbakır sesadet omat şerinar. Kanş Akay Abbakır akam şaşa giristagi Akay John nol nolim. Akay ayom çek mi partner şerinar top çek Akay ayom umadana. Anna işte yakın. Akay Safar Alcan bari bola bir şerina. Bari bola şerinar bin. Akay Şancan da vakti bozi mara zan nazane şerinar man name bardom da vakti bozi. Sesad rupul saati 11:46. Kılıçan bozi ra çan kaç ve gözü. 11:46. Akay Şahin Agani 300 ruble دوری ایداف رقمت میگیریم اینم خالی چکاتون روی کنه بین چک روی کدوم واتساپ نه برای میگه چه واتساپش مومدم میبرویا سلام براده رفته که اومد اکه ابو بکر شیرینا چک دومد بردارو اینا کارترم میبریم 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 6 7 Akayım Jun hadi haş gir şerinar Akayım Bardarım çek akayım biyoya tamam bardarım çek akayım biyoya şerinar Akayım Jun tu çek da kadın part of tagi akayım da WhatsApp şunda hami bu da akayım Jun WhatsApp şunda hami ay şerinar ay pas dayı WhatsApp'ı dayı vay vay kni akayım uzak ay pas akayım Jun WhatsApp'ın da ya şerinar
واتساپ همش در ایش برو دارو فراموش نکنی آمده اومد نه اومد همه بار وقت اینا من رو وارم واتساپ تا کشیر نه همه بار وقت برو چون میکنه دور پاکته زورو سات دور یک چند ما چکیم یک ایون 2000 اکای ایوم 4 5 7 اخته اکجون 1100 دوری اکای بک رقم 6 اخته 00 اکای اسلام 1 2 3 اخته اکجون 1500 دور شیرینه کسی میزنه 1800 اوشا رقم 1 نو شد چی ها اکایم جون واتساپ نو شیرینه رقم 1 10 واتساپ بربانک همش نو رقم 2 11 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 3 با 22 شوا تشیرنا اکای سلوم شوا برادرم می نویسیم پافتورو پاستو پاس یک دوسته اکای سلوم احمد گپ ندارم اکا جون اکا شنوزی اکا ایوم 4 5 7 تگیرستگی اکا اگر که گل نگیره با میگیریم که اکا جون اکا ایوم 4 5 7 اکا شاهین 7 اخته گنی اکا شاهین 7 اخته اکا ایوم 4 5 اخته شیرینر اکا بکر پاسی من پاس برات عزت الله او چی را میرسه اکا عزت الله رقم 6 خوله شیرینر رقم 6 اکا عزت الله چه کدر آپارت اکا که بو یا ساخت اجداد نکنیم شیرینر یا ساخت اجداد نکنیم برات رقم 6 خوله اکا عزت الله رقم 6 خوله میبریم برادرم اکا عزت الله ای اکا عزت الله زی نیم ساعت پس اوزی میره دوار برادرو رقم 6 خوله 4 5 اکا ایوم 1 2 3 اکا اسلام 7 اکا شاهین اکا شاهین رقم 7 اخته برادرو رقم 6 خوله شیرین نه رقم 6 خوشمان هست نمینیشیم خوشمان دی رقم 6 هسته او 6 یگم کساکای که شنون گیرستگ نیست شیرین نه ترینکا تیچی 6 ایگیر 6 بگیرد گاب نیست 6 اکای ترینکا تیچی چکم میپارتن شیرین نه چکم میپارتن برادر اکای ترینکا تیچی چکم میپارتن شیرین نه اکای ایوم 4 5 اخته کجون 500 دوری
این هفته اخته 0-0 Акайтин катиджи чек мекунем партофтагиам ҳозир намебинам акайтин катиджи чекам дар ватсап парту шер натоб туай кадам картаро мекашам кадом 1 2 3 4 5 Акайтин катиджон чека дар ватсап мепартем шерина я чек омадай киуша 300 рубл ватсапда бин акаҷон омадай хита 300 0-0 шерина касе мезанад 1800 ошо акай ислом 1-2 2400 дори акай айём 4-5 500 дори акай шаҳин 7 0-0 акай тиринка 6 0-0 касе мезанад 1800 ошо рақами 1 20 рақами 2 23 рақами 3 10 рақами 4 20 рақами 5 20 рақами 6 11 рақами 7 11 рақами 2 ба 23 ош шавад рақам акай ислом ош шавад бародарон менависем менависем бародарон менависем шеруи нав менависем ҳамакасо акай он 4-5 шеринар акай ислом 1-2-3 бародарон менависем рақаморо менависем шеруи нав бародаро рақаморо менависем акай абубакр рақами 6 рақами 7 холе бародаро рақами 7 акай абубакрҷон чека мепартем шеринар бародаро рақами 7 холе шеруи нар рақами 7 холе бародаро рақами 7 холе шеруи нар рақами 7 холе мебирем қартаро рақами 7 холе шеруи нар 2 3 4 5 6 бародаро рақами 7 холе бародаро рақами 7 холе шеруи нар рақами 7 холе хоҳишмандон менависем менависем шеруи нар рақами 7 холе бародаро рақами 7 холе шеруи нар рақами 7 холе акай онҷон чек мепартем 100 рубл дига минус акай абубакрам чек мепартем шеринар
شروع نه چه میپردیم برادرو رفته که حاز میبینم که بکر برادرو رقمی 7 خوله شروع نه رقمی 7 خوله بگی هفته اکه مراد خوش اومدی اکه مراد شروع نه خوش اومدی رقمی 7 خوله شروع نه رقمی 7 اکه مراد دادیم 7 خوله بود اکه مراد دادیم چکه میپردیم شروع نه یک دو سه شش هفت یک دو سه هفت یک دو سه چهار پنج شش هفت میپردم کارتر کش گاه میسه اکه جون اکه بکر میبینیم اکه بکر حوزی میبینیم نمونه اکه مراد رقم 7 اکه اسلام یک دو سه اخته اکه جون سه سه ساعت دوری اکه ایوم چهار پنج اخته مینوس سادیم اکه ابوبکر شش اخته نول نولیم اکه مراد هفت اخته یک دو ساعت دوری کسی میزنه 1800 آش باشیدیم 1800 آش برگرو میکشیم رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 3 با 22 اشتاکای سلو اشتاشرینا می نیسیم برادر رقم رو برادر رقم رو می نیسیم شرینا رقم رو می نیسیم 7 اکای مراد برادر رقم رو می نیسیم شرینا رقم رو می نیسیم چهار پنج اکه ایوم شش اکه ابوبکر یک دو سه اکه اسلام فیده نیست یک دو سه اکه اسلام اکه ابوبکر چه میپرده اکه ایوم چه میپرده kaç میپرده اکه اینا kaç نیم اکه جنو چه کره میپرده برادرم می نویسیم رقم چکه میپرتیم شیرین نه چکرم میپرتیم برادرم
Aka Bakırcığım çek ame partın Aka Bakır. Aka Bakırcığım asıl da ifir Aka Bakır. Aka Bakır no. Aka İslam yardısı ayakta çor disa dori Aka ayom çor panc ayakta sesat dori Aka Bakır şaş ayakta no Aka Murat haf ayakta Aka Jun mehsat dori. Kasemezana azora 800 شو رقم یک ده رقم دو 11 رقم سه 20 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 20 رقم هفت 22 رقم هفت Akay Murat Oşşatakam برادرم این اسم پافتور پاستو پاس اومد Akayım برادر رقم هفت و 22 Oşşatakam Murat من اسم برادرم چک کنم رقم رو برادر رقم رو من اسم شیرینه پافتور شو Akayım پافتور برادرم من اسم رقم رو برادرم هفت پافتور دو سه پافتور شش پافتور Akay Bakırcığım çek همی پاتی برادر رقمی 5 خولی رقمی 5 یک دو سه Akay اسلام چهار Akay شش Akay بابک برادر رقمی 5 خولی رقمی 5 شیروینا رقمی 5 خولی رقمی 5 خولی شیروینا برادر رقمی 5 خولی شیروینا رقمی 5 önce gir mahallim part otomobil گاب نیست که ترینکاتجی 5 ayakta şerinler o zimmi benim akacım Yozin ne mepine şerinler Ya bak Çeki Akay Bakır'ın çeki Akay trinkatıcı Akay Bakır nol Akay trinkatıcı nol bakırım
برادرها کسی میزنه 1800 اوشه باشه شیرینار 1800 یک دو سه شش هفت یک دو پنج شش هفت یک دو پنج شش هفت اکا اسلام یک دو سه اخته سه و سه ساعت دوری اکا ایون چور اخته نول نولیم اکا ابوبکر شش اخته نول نولیم اکا مراد هفت اخته ترینکتجی پنج اخته نول نولیم بزن 1800 اوشه رقم یک 22 رقم دو 10 رقم سه 10 رقم چهار 21 رقم پنج 32 رقم شش 20 رقم هفت 11 رقم پنج با 32 شود رقم پنج اکای ترینکت جه شیرینار 1800 اوش شود برادران می نیستیم پفتورو پفتور پستو پاس می نیستیم شیرینار می نیستیم شیرینار برادران می نیستیم بچه چه می نیستیم شیرینار اکا ایون پاست اکا ابوبکر پاستی پفتوری اکا ابوبکر پفتوری و پاس شیرینار اکا ابوبکر هستی ده اکا ابوبکر میبریم برادران اکا ابوبکر پفتوری پاستی شیرینار اکا ابوبکر هستی اکا ابوبکر اوکی ترینکتجی چور و پنج گیر برادر رقم هفت خوله شیرینار رقم هفت خوله شیرینار برادر رقم هفت خوله شیرینار رقم هفت رقم هفت خوله شیرینار برادر رقم هفت خوله شیرینار رقم هفت خوله می نیستیم خوشماندو رقم هفت خوله رقم هفت خوله شیرینار رقم هفت رقم شش خوله شیرینار رقم شش رقم شش خوله برادر رقم شنه اکا ابوبکر مطمئن رقم هفت اکی رقم هفت ختمونه اکا رقم شش اکا ابوبکر رقم شش خوله برادر رقم شش خوشمانده رقم شش مرحمت می نیستین خوشمانده بوزی رقم شش خوله شیرینار رقم شش هم بگی شش اکای مراد اکای مراد یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار اکا اسلام یک دو سه اخته اکا دوی دو سه دوری اکا ترینکا تیجی چور پنج اخته یک دو سه دوری اکا مراد شش و هفت اخته اکا جون یک هشتصد دوری کسی میزنه از او 800 و شو رقم یک 22 رقم دو
20. رقم 3 10. رقم 4 11. رقم 5 10. رقم 6 20. رقم 7 21. رقم 1 با 22 اوش شود شیرینات. ناکای سلام برادر پافتورو پاستا پاس می نسیم شیرینات. پافتورو پاستا پاس می نسیم شیرینات. برادر می نسیم کدام پافتور کدام پاستا پاس می نسیم شیرینات. 6 و 7 اکرم رو یک دوست اکای سلام برادرو می نسیم شیرینات می نسیم برادرو. میبریم برادرو. اکای ترینکا ترجی پافتوری پاستی شیرینات نایس شیرینات. پافتوری پاستی اکا برادر می نسیم شیرینات. اکای ترینکا ترجی پافتور نایس سلام 300 دوری اصلی ترجی 600 دوری کای مراد 6 هفته 1 و 200 دوری برادر کس میزنه 1800 اوشا شیرینات. 6 استکی قرطه هوی شده که مراد یک قرطه را میشروع شیرینات. قرطه هوی شد میبریم. قرطه هوی شد برادر ها ایسر وای کن شانسی بودی اکای بگلی یک قرطه 300 بگریش 1800 شیرینات. اکای اسلام یک دست اخته 300 دوری اکای ترینکتری 45 اخته 600 دوری اکای مراد 76 اخته 1200 دوری کسی میزنه 1800 شد. رقم 1 12. رقم 2 22. رقم 3 10. رقم 4 11. رقم 5 21. رقم 6 20. رقم 7 20. رقم 1 با 20. رقم 2 با 22 شد شیرینات. اکای اسلام پافتور پاستا پاس می نسیم شیرینات. پافتور پاستا پاس شیرینات می نسیم. پافتور 1 2 3 پافتور می نسیم برادرو کدام پافتور کدام پاستا پاس می نسیم شیرینات. میبریم برادرو قرطه را یاست نیست میکنیم ویگری شهر رقم 2 اکای اسلام با فکرم بودم خیلی اسلام جون یک 2 اخته اکا جون رقم 2 اخته بود 1800 شد. شما دوری اکای مراد 600 دوری اکای ترینکتریجی پافتوری شیرینات. پافتور اکای ترینکتریجی نو بودم یک دیسه اکای اسلام اکا جون 4200 دوری اکای ترینکتریجی 45 اخته 00 اکای مراد 6 و 7 اخته اکا جون 600 دوری شیرینات. کسی میزنه 1800 شد. رقم 1 22. رقم 2 20. رقم 3 10. رقم 4 10. رقم 5 11. رقم 6 11. رقم 7 22. رقم 1 رقم 7
واره شیرینار رقم یک و رقم هفت واره بچه چو خوشمندو می نیستیم شیرینار کدام واره ده خوشمنده مرحمت می نیستیم شیرینار می نیستیم شیرینار چور واره گاب نیست برادر خوشمنده هست رقم یک و هفت چو یکم که رقموش هم میدرو را شیرینار خوشمنده نیستم سه کزکشون برادرم میبریم قطر برادرم یک چو هفت چو هفت یک دو سه چهار پنج شش ده یازده دوازده چهار تا قرطه پست برادرم دیگه نه صد میپرتیم شیرینار نه صد برادر میپرتیم چکه چی پیرم وای اسلام اوکی ترین کتیجه رفت میبینیم برادر روزی اوکی ترین کتیجه صد نه صد آمد شیرینار آمد نول این کتیجه دکا جون اوکی اسلام رقم یک دواره اکا جون چور دو صد دوری اوکی مرا رقم هفت دواره 600 دوری اوکی ترین کتیجه چور آواره دواری نول کس میزنه نوزی به 1800 دوی 700 دوی 400 و شارد رقم یک 20 رقم چو 21 رقم هفت 21 برادر رقم چور و هفت وره شیرینار یک دصدی رقم چور و هفت وره شیرینار اکا سلو میدروی رقمو داکا اکا اسلام هستی اکا اسلام تایفی راستی شیرینار اکا اسلام رقمو دا میدروی برا شیرینار اکا اسلام و علیکم بر سلام شیرینار و علیکم اکا شخ کرو خوش آمدی اکا اسلام نیسته چی دایفی اکا اسلام دایفی راستی اکا اسلام شش بگی اکا شاین 900 میپرد 1200 میپردیم شیرینار شش ایختا یک چور و هفت برایم آز اینه نیستم شوز میبی اکا اسلام افیر دا درومه دی اکا اسلام اکا شاین 1200 میپردیم شیرینار اکا شاهین اکا شاهین پنج اکا مراد اکا اسلام دا افیر نیستی چی
برای هم که 1200 رقمات خوله همه برادر خودت میدرو یک دسته خوله هر سه شو گاب نیست ما تاکم اکای مراد 600 میپردیم اکای شاینجون چک پارتو شیرنا 600 دوری اکای ترینکا چورو دوره نو اکای مراد اکای شاهین آوا اکای شاهین اکای مراد نو اکای شاهین اکای شاهین اکای مراد یک دسته دواره دو اکای جون 600 دوری اکای ترینکا رقم چور دواره 00 اکای شاهین 6 دواره دواری 00 اکای مراد 7 دواره بود 6 5 دواره دواری اکای جون 00 میشه اینا کسی میزنه برا اومد اکای شاهین کسی میزنه برا دارو 7000 اوش رو شیرنا میبریم برادرو یک دو سه چهار پنج شش هفت پنج شش هفت یک دو سه شش هفت کسی میزنه برادرو 7500 رو شوا رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 7 با 22 اکای مراد اوش شوات شیرنا اکای مراد جون اوش شوات شیرنا می نویسیم برادرو هفتاد پاستور پس رقم رو می نویسیم شیرنا اکای مراد 57 7 تا گرفتگان اکرام اکای شاهین 7 تا گرفتگان شیرنا میبریم برادرو اکای شاهین 7 تا گرفتگان شیرنا اکای شاهین رقم 7 تا گرفتگان شیرنا رقم 4 و 6 خولیا 1 2 3 5 7
Akay bak Akay hoca çek. Akay hoca çek hame partner Akay hoca. Akay hoca çek hame partner. Akay hoca çek mi partner. Akay Şahin hafta گرفتگان برادر چهار شش نه نایسچر نه گرفتن شد چک بیو اکا دا همجا سخنین میسته اگه اونجا نمیره چک اکا شوین جون رای کن میگیریم تا شیرینه نه نایسچر نه وای کدیم اکا شاین شیرینه رای کن میگیریم تا tamam kayıt kadım şarkı hazırdı saat kayıt kadım çek dedim kayıt kadım bakalım. Aka uci şerinar çek hame partin dara barudar. Aka uci asida efir aka uci şerinar xtaj da durama. Aka uci ana keş çek aka şohinu maga çorşa şada aka şohin metem aka uci. Aka şahin agani şaş çorxu da şerinar. شش چرخ داکای شاهین شایسات دوری اکای سناک دی سایخته اکا جون اکای شاهین کل شش اخته شایسات دوری اکای مراد هفت پنج اخته اکا جون شش اخته دوری اکای شاهین چور شش اخته شرینا چور شش اخته رقم یک 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 4 با 21 او شوات شیرینار رقم 4 اکای شاهین او شوات شیرینار میبریم خاطر بردارو می نویسیم بردارو می نویسیم اکای مراد 57 اکای شاهین 64 اکای اسلام هستی اکای اسلام میبریم برادر قاتل
Arkadaşlar aklı sayıkta akacım arkadaş Şahin Çoruşa sayıkta ya karşısa doğru akay Murat hafta panca arkadaş şaş sesa doğru. Kas semezana zor aşsa doğru şaşırın. Ya küsü çok şaş şaş ya küsü şaş. Rakamı yak. Da. Rakamı dö. Biz. Rakamı se. Biz. Rakamı ço. İstiyak. Rakamı panç. Biz. Rakamı şaş. Yozda. Rakamı haf. Dvozda. Rakamı çorba biz. Rakamı çorba bistiyak o şavata akaş Şahin. من ایسیم برادر رقم رو من ایسیم برادر رقم رو اکای سلو هستی اکای سلو برادر من ایسیم پافتورو پافتور پاستو پاست اکای شهی شش چور سرکچه اکای سلام یک دو سه اخته اکای مراد پانچ اف اخته پانچ افسا دوری اکای شاهین چور شش اخته سه هزار دوری وردا کس میزنه هزار هشتصد اوشا رقم یک بیست رقم دو بیست یک رقم سه بیست یک رقم چهار بیست یک رقم پنج ده رقم شش بیست دو رقم هفت یازده رقم شش با بیست دو شد رقم شش با بیست دو می نویسیم برادر اکای شاهین اکای شاهین اکای شاهین اکای شاهین او شوات شیر نار اکای شاهین او شوات اکای شاهین پاست اکای ترینکتیجه گیر اکای اسلام اکای شاهین پاست میبریم برادر قطع یک دو سه چهار پنج شش دو سه دو دو سه چهار پنج شش هفت اکای شاهین پاس اکای تریکتیجه گرم چهار هشتصد دوری گم پنجصد دوری برادر کسی میزند
Yo çekşi akatin katice. Ne akatin katice juu çeka daşkı. Akatin katice. Bu toz yakacağım. Akatin katice azor disad ama şerina. Minus şay sad dori. Akay Murat 500 دوری 50 فاخته که اصلا دو سه اخته شدن پس میزان 1800 باشه رقم یک 12 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 21 رقم هفت 22 رقم یا 22 شاته کم رو رو می نیسیم پفتو پستو پاس می نیسیم میبریم برادرو اگر اسلام یک دو سه اخته اکجان اگر مرا 50 اخته 6 300 اگر ترینکته جز چور شش اخته نو لانی کسی میزنه از او 800 باشه یک دو سه رقم یک 10 رقم دو 21 رقم سه 10 رقم چهار 20 رقم پنج 11 رقم شش 21 رقم هفت 10 رقم برادر رقم دوی و رقم شش واره شیرونا رقم دوی و رقم شش واره هوشمنده واره می نیستیم شیرونا هوشمنده واره می نیستیم برادرو برادرو می نیستیم واره شیرونا هوشمندو نباشه دم دو کس میکشیم پنج واره هوشمندو نباشه میکشیم شیرونا دم دو کس سه کس دم سه کس میکشیم دو پنج شش شش اکن مورده آقا جان یک کارتا 300 روبل آقای گنرال یکیش 1800 و زیوار رفت شده 100 روبل هوشمند باشیم میدونی 5 همه میدونم آقای رو جون 5 هفته میبریم برو برو 2 5 6 2 5 6 2 5 6 2 5 6 7 8 9 10 11 12 چه رقم پس کارتاش اکای مرود رقم 5 واری 5400 دور یک جون
هست میزنه 2400 اوشا. رقم 2 20. رقم 5 10. رقم 6 22. رقم 6 با 22 اکای ترینکتیجی 2400 اوشا تشرینا 2400 شرنار اوشا. برادرم می نویسیم شروع نار می نویسیم 57 اکای مراد 46 گیر 46 اکای ابوبکر 123 اکای سلمان اکای ابوبکر چه کمی پارتن اکای ابوبکر اکای ابوبکر چه کمی پارتن که خاطرم نشویم برادرم میبریم خاطر برادرم تو 4800 اکای شاین دور 4800 اکای ابوبکر هستی چه که پارتو شیری نر اکای ابوبکر اکای ابوبکر هستی اکای ابوبکر اکای شهر کرال شیر نر حوزی اکر رقمو پرای خوری شد میگیریم تا گاب نیست اکا اکای ابوبکر هستی فیدا نباشه اکا جون رقمو را میتیم شیر نر اینجا اکای ترینکتیجی شو دورا میتیم شو من چی با اکای شویم برای چی شیر نر برای چی اکای شاهین تینجی بود برادرو اکای ابوبکر با فکر وای نمیکنه جا اکای ترینکتیجی شو دورا شیر نر اکای ترینکتیجی دم میگیریم اکای ترینکتیجی 2400 دوری اکای 6 و 4 میگیریم تا شیر نر 1800 میمونه برادرو 6 4 اکای ترینکتیجی شیروی نر میکشین رقم 1 21 رقم 2 12 رقم 3 11
رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 با 21 ош шавад бародар. رقم 1 با 21 шеринар ош шавад. رقم 1 акай тринка тиҷи ҳасти эфирда 64 дахил гирифтем шеринар. бу нагӯй ки чӣ бай халик рихӣ кад якам. бародаро менависем гап нест акаҷон, гап нест шеринар, гап нест акам бурҷун. бин ватсап данавис баракаба мисол пулта партум меиста акаҷон, акам бурҷун навис шеринар. ҳанҷоҳаф акай шаҳин, акай шаҳин 4800 дори худ акаҷон. шаҳин ҳанҷоҳаф акай шаҳин мебурем бародару қахтара. کسی میزنه 1800 شد نشده که کارتم وقتم کن 1 2 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 акай снаг дисе ахта акаҷон акай шаҳин 5 7 ахта 4 200 дори акай тринка 4 6 ахта 200 дори каси мезана 1800 шад. рақами 1 23 рақами 2 31 рақами 3 20 рақами 4 10 рақами 5 20 рақами 6 22 рақами 7 20 рақами 2 ба 31 ош шавад шеринар. менависем бародаро пафтуро пафтур пасту паст менависем бародаро. акай шаҳин пафтур мебурем бародаро қахтара. акай шаҳин пафтур акай тринка пафтур буш акай тринка акай тринка пафтур гап нест бародаро. 1 2 3 4 5 6 7 کسی میزنه 1800 روش اکای اسناد 3 اخته اکم شاهین 57 اخته 3600 دوری اکای تنکه 46 اخته 600 دوری. رقم 1 20 رقم 2 21 رقم 3 32 رقم 4 21 رقم 5 20 رقم 6
ده. رقمی 7 20. رقمی 3 با 32 آشاتا شیرینار پافتورو پافتور پاستا پاس می نیسیم شیرینار. شیرینار پافتورو پافتور پاستا پاس شیرینار می نیسیم با چه Arkadaşlar این پافتور برادرم ما پافتوره پافتور Arkadaşlar این رقمو تمیز کردم 3000 دور یکم این رقمو تمیز کردم رقم 3000 دور شیرینه میبریم برادرم اکای اسماعیل سخته اکای شاهین 50 فخته 3000 دوری اکای ترینکا 46 اخته 00 امکان 1800 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 3 رقم 2 رقم 4 واره برادرو خوشمندای واره می نیستین شیروی نه خوشمندای واره اکای شاهین واره می دور رقم تاگون چو اکای شاهین اگون رقم تا واره می دوری شش واره 100 روبلی واره می دوری اکا واره شیرنر واره او شش و هفت اکا شش و هفت اکا اسلام یک دوستش همه دوره باشم یکم سه واره اکای ششم اکای ترینکا 5 واره 4 5 اکای ترینکا شش و هفت نختار نپارچه اکا میبریم برادرم دو سه شش هفت یک شش هفت یک شش هفت یک دوستا دور یکم اکای اسنوک دوست اخته اکا جون اکای شاهین شش و هفت دوار دوار یک دوستا دوری کترینگا رقم 4 دوار بود رقم 5 دوار اکا جون یا چه گمانگی بینیم اکا 00 رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6
11 رقم 7 20 برادرها رقم 2 رقم چنده 5 رقم 2 رقم 5 واره برادرها دویون صدی خوشمندم می نیستیم دویون صدی اصلا خوشمندم می نیستیم اکه شوین دویون صدی واره مترو یکه 5800 1 4 600 part haka juna gani duroi چه کمه پاردیم 5800 4 600 6 7 ayakta akka 2 0 0 0 yani akka İslam pulsa medron güzaş dakika برادرار دیون صدی باره شروع نه Abi neyse kaçın rakamı 2 5 6 7 2 5 6 7 برادرها کسی میزنه 10,000 روش باشه شروع مثل 2 5 6 7 2 5 6 7 میبریم برادر خاطرم 2 5 6 7 2 5 6 7 2 7 1 2 3 4 5 6 7 8 9 سه خطای پاس اکای شاهین رقم 6 7 بار دو 0 0 اکای اسنا دو دوباره ده اکای جون اکای ترینکا 5 دوباره ده شده کس همه زنه 10,000 شو رقم 2
20. رقم 5 21. رقم 6 21. رقم 7 20. برادر رقم 5 و 6 وارد در شیروی نر 5000 خوشماندوی وارد. مکه شوهین وارد میدروی هفته یا که هر دیش دکش مکه جون 5000. مکه اسلام جواب ندوستو دکه جون با فکرم باید به اجازت اکی برای کلون دکه ندرو کاش. نظام کامل بفکن 5000 هیچ کی نمیتونه سر رو بلیده باید از اوی دونه دونه اکا شوین کسی میزنه نهینی مزور اکا جون 500 حق ستول باید میکن واره اکش سودم اکا میبریم برادرو 5 6 5 6 5 6 1 2 6 7 8 9 10 11 12 13 14 15 5 تا رقم پس قرطوش رقم 5 22. رقم 6 20. رقم 5 با 22 شاکه ترینکه و شیرینار و شاوتا نهینیم هزار شیرینار برادرو می نویسین رقم را می نویسین برادرو می نویسین شیرینار شیرینار هسته مرحمت می نویسین شیرینار اکه شوین رقم میگیری اکه شوین اکه شوین رقمات همه درو اکه شوین بچه سلام علیکم اکه سوز خوبی شش گذشت آمد اکه شوین جون اومد شیرینار شیرینار اومد یک دو سه تا اکه شهر پنج شش هفت هفته اکه ترینکه
اکجون اکاد مو شیفون نیستم و یا اون کرکان نمیتونیم شیری نه اکای کلوبی بودم نیست اکای اسلام و رقموش پافتور اکجون رقموش پافتور شیری نه اکای ترینکا چی اکای ترینکا ویگریشا گریفت نیست دایفی بودم نیست چورو پنج اگیر ترینکت جی هشت شپارت مالین کاب نیست اکای ترینکت جی باز اینا میپارتن اکای ترینکت جی نهینی مگیرتی شایسته نیست که 900 دوری وزی هشت میپارتن تا اکای جون وزی هشت تاشا میپارتن شیرینه میبریم بابا یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت اکای اسم یک دو سه اخته اکای جون اکای شون شش هفت اخته یک 400 دور اکای تینکای چور پنج اخته 900 دور اکای شونجا دماغ من اکای که پارتم وای میکنم اکای جون اکای جون اکای از مو شیفون نیستم و اون کرکانه میتونم اکای جای کوریگرم شیرینه بخشیش ده بچه و چه اکای کوریگرم شیرینه دارو کسی میزنه 1080 باشه رقم یک 21 رقم دو 20 رقم سه 21 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 33 رقم هفت 20 رقم شش با 33 و شش شیرینه می نویسیم برای درو پافتور پاستو پاس می نویسیم شیرین نار می نویسیم اومد رحمان یک گپ ندارم پافتور گپ نیست که جون اکای کی شاهین پافتور یکم یعنی
پفتو میبریم برادر. یک دو سه چهار پنج شش هفت شش هفت دوری سیزده دوری اکاسم یک دوست اخته اکجون اکاش همیشه شاف اخته دی 600 دوری اکات سرینکا 4 و 5 اخته 300 دوری کسی میزنه 1800 شد. رقم یک سه تاتوز. رقم دو 20. رقم سه 22. رقم چهار 20. رقم پنج 11. رقم شش 10. رقم هفت 10. رقم یک با سه تاتوز وش شود شیر نر. رقم یک با سه تاتوز اکای سلو شیر نر وش شود وش شود. اکای سلوم جون با سه تاتوز وش شود شیر نر با سه تاتوز برادر وش شود. بادی پاس وش پافتو اکای شانجون پافتوری و پاستی وش شود شیر نر وش شود. پافتو نیست اکای جون اکای سلوم جون وش شود دیدی را بود نبودگی تدا زده که جونی بادی پاس بادی ای پاس کن گرفتیم سه توز دفت ندارم دیگه. ای وشید شوا که اسلام وشید شوا شری نه میبریم برادر قطر. نشه کجون 2000 دوری هدینگاه 300 میپاتیم اکات نینکا جون 300 میپاتیم شیری نر 300 میپاتیم کسی میزنه برادرو 1800 وش شود. یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت
اکا اسلام یک دی سخته اکا جون 300 مینوس کردیم اکا یک قرطه پدرکه کنیم تا اکا جون 3,500 دوری اکا شاهین 6 و 7 اخته 2,000 دوری اکا ترینکا شرینار 300 دیگه میپاتیم. رفتم ولی مازی میبینم اکا جون اومد اکا جون 300 اخیر دوم کسی میزنه 1800 شو رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 برادرها رقم 1 و رقم 7 واره شیرین رقم 1 و رقم 7 خوشماندای واره می مرحمت می نیسیم خوشماندای واره کدام واره می داره مرحمت شیرین نر می نیسیم دو سه واره دو سه واره اکای کی می داره اکای شاهین رقم 6 دا می داره شیرین نر اکای شاهین هستی دا فیر اکای شاهین نه اکای شاهین نه گفت اکای شاهین نه اکای شاهین نه اکای ترینکه 6 اگیر گاب نیست اکا جون 6 اخته شیرن سر می پارتیم تو قطره شوریدن اکا جون می پارتیم شیرن می بریم برادرو 4 و 5 وای خولیا یک 6 7 1 2 3 6 7 6 7 1 2 3 4 5 6 اسلام دیگه حضور دوری شاهین اسلام هفت شش هم برکت حضور دوری شش ورد دوری اکای اسلام دود وارده بود که وارده توزیه بی اکای اسلام یک وارده بود 200 وارد دوری 1,700 دوری اکای شاهین 6 7 وارد 6 ندرواری 2,000 دوری اکای ترینکا 6 وارد دوری اکا جون افکن صداقه گمگه اخته اکا جون 0 شیرین نه 0 شیرین ها کسی میزنه دیتا باشه 3 تا درومات سی 4,000 روش آیمه اوه اختلاف کن میشیم 4,000 بگیریش رقم 1 20 رقم 2 20
رقم 3 12 رقم 6 20 رقم 7 22 رقم 7 با 22 اوش شواتا شیرینار اوش شواتا شیرینار می نیسیم برادر رقم رو برادرم می نیسیم رقم رو رقم 7 با 22 اوش شواتا کی شوهین اوش شواتا شیرینار خودت زدی اکا شوین خودت رقم 7 زد اکا جون میبریم برادرم می نیسیم رقم رو خوشمانده رقم رو می نیسیم شیروی نه می نیسیم رقم رو اکای کی پافتوری اکای شاهین دو خولیا یک دو سه پر اکا جون اکای بگالی بوزی چانسمه بوزی 300 روبل اکا جون یک رقم بیگش 1800 رقم 6 اکای ابوتولی جون اکای ابوتولی جون 300 روبل میپارتیم شیرینا اکای ابوتولی جون اوکی اکای ابوتولی سلام علیک واتساپ تبین اکا و علیکم با سلام اکا جون کدام واتساپ دا اکا جون ایستگی شیرینا می واتساپ داگون شمارگی نیست شیرینا کدام واتساپ دا ایستگی اکام اکا ارگاش بو کدام واتساپ شیرینا چلیک عبدا اکا جون وای زبلاکی رو اچتگه واتساپ شوای دمی یک گیفی سر دان دوای کنم خیلی کشمی پارتیم شاکا جون وازی رقم بین اکا جون بولو دا 82 76 دیم شیرینا 4 و 5 بگی اکای سهروب 4 و 5 اختا شیرینا چه کمی پارتیم برادر 4 و 5 اختا آخر 6000 شد اکای شاهین 6000 شیرینا 2000 داشتی این ای 4000 بگیرش گرفتی 6000 اکام او پاسلی اکا
Акай Акай Суҳробу акай Абдулло чи Абутолибҷон чек мепартем шерои нар. Дар карта мепартем ватсап да чекша рӯӣ мекунем. Акай Суҳроб чеки думад акаҷон нолем кати худуд. Акай Абутолибҷон шери нар чека да ватсап мепартем бачи уча. Акай Шарафиддин Қурбонзода шери нар як карта як рақам 300 рублай агар зад ҳамун рақаму 1800 ошод. Гап неста пулта акаҷон чанҷоя як ҷо қайд кунам монум шери нар. бародаро хоҳишмандои рақами 7 неста 7 холия. бародаро рақами 7 холия шерои нар. рақами 7 холия шерои нар. рақами 7 холия. бародаро рақами 7 холияи хоҳишмандо неста рақами 7.
اومد اکا طالب اومد شیر نه رقمی هفت قله شیروین نه رقمی هفت برادرها خوشمانده رقمی هفت نیست شیروین نه رقمی هفت خوشمان نیست رقمی هفت برادرها خوشمان برادرها رقمی هفت خوشمانده نیستن رقمی هفت که سورو هفتم بگی ای گپت ندارم که سورو چکا میپاتیم شیرینار چکا میپاتیم بچه بچه رقمی هفتم اکای سهراب 300 دیگه اکای سهراب جون میپاتیم شیرینار یالا یاد رو خواه کی ما هفتم اکای سهراب دارم دارو قرارتر اینه میکشن تو چک اکای سهراب اومدن ها دو سه چهار پنج شش هفت اکای اسنو یک دو سه اخته اکای جون 800 دوری اکای ابو طالب 6 اخته شیرنر 0 نولیم اکای سهراب 4 و 5 اخته بچه اوچه 0 4 5 7 اخته اکای جون 0 نولیم کسی میزنه از او 800 اوشه رقم یک 20 رقم دو 11 رقم سه 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 7 با 22 اوش شوات شیرینه رقم 7 با 22 اکای سهراب جون 1800 اوش چه شیرینه برادرو می نیستین شیرینه می نیستین برادرو جون او لبا اکا لبا لبا اکا اسلام جون اکا ابو طالب رقم 6 تاثره پاس اکا میبریم برادرو پوش دارم اکا اسلام جون گازان اکا اسلام میشم جشتیم یودم کم bir روز کم ترکه جون یودم کم ترکه خیلی میشه که از خیلی بگه کم تر ساز میشه خیلی میشه شتیم همینجا یه خیلی موزیک شده برادر رقم 6 خالی شیرینه تنجه کبرد
6 خله برادر 6 برادر رقم 6 خله شیروی نر رقم 6 خله رقم 6 خله چی؟ ممکن نامین چی کار دختیم این روز 6 یکی نامین این روز 3 برادر در مویو در کانال مویو اکم جویدگه دارم گوش میشه نه برای 5000 بود 10000 بود بگیریش 5000 بود همجوری 5000 بود خط زان زدم اکا نبرداشتی روز دیگه وایم نکردم اکا جون اکای تینکتجی رقم 6 اخته اکا جون کسی میزنه 1800 اوشوا ندرو آدی براتون آخه من گفتم از اکا جون یک خیلی آدمی داخی گفتم مدرون یک خیلی سو آدمی بوی میشه یک رقم بود نمیزنه اکا جون نیتو میشه ده خودم بایشتم گفتم از زن که نشد اکا اسلام یک دو سه اخته اکا جون نول ایم اکا سهروب 4 و 5 و 7 اخته 100 داری اکا ترینکا رقم 6 اخته نول ایم گاب نیست اکا جون همین برای کلون دام درورم با چند رقم تا درورم چی تا درورم نمیدونم اکا رقم 1 21 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 با 21 او شاته شدن پافتور پاستو پاس می نیستیم ما دور گوش براد ما بود نمیشه گاب نیست اکا جون سخن که فقط اکا تموم برادرو می نیستیم پافتور پاستو پاس گاب نیست اکا اسلام جون سخن که اکا تموم نمی بارویم خواهی کمون دا میترور مکا رقمو تا اینم خواهی دا میترور مکا خیلی گفتی خود که زدی او شواتا زدن او شوا که چیزی که نصیب دا بوشه اکا همین نصیب دا بوشه اکا کو میشه شیرنا نبوشه کو شیرنا نمیشه هم خیاسته اکا اسلام بوشه میشه اکا جون نبوشه نمیشه شیرنا نصیب دا بوشه اکا سورو 4 و 5 و 7 پافتور اکا اسلام 1 2 3 پافتور اکا ترینکا چیزی پافتور 6 میبریم برادر قاتل اکا اسم یک دو سه اخته کجون 100 دوری اکا شوینش اکای سوروب 4 5 7 دو نولیم اکا تنگی 6 دو اکا جون مفهوم چه گموده گه اکا جون حوزی نولیم بخون چه و چه 600 اومده اکا جون نولیم برادر کسی میزنه 1800 رقم 1 12 رقم 2 3 تا 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 31 رقم 7 20 رقم 2 با 3 تا 10 اوش شواتا 3 تا 10 اکا اسلام جون اوش شوا شیرینار اوش شواتا بچه اوچو می نویسیم برادرو اکا سورو پافتوری پاس یکم
4 5 7 پاست. برادرو رقمای 4 5 6 7 خوله شیرینار. رقمای خوله هست برادرو. رقمای خوله هست شیرینار. میبریم برادر رقمی 4 و 5 6 خولیا شیرینار 6 و 7 4 و 5 همه خولیا برادر. برادر رقم خولیا شیرینار. برادر رقمای 4 و 5 6 و 7 خولیا شیرینار. رقمای 4 5 6 7 خولیا برادر. برادر رقمی 4 و 5 6 7 خولیا شیرینار. 4 5 6 7 خولیا شیرینار. برادر رقمی 4 و 5 6 7 خولیا شیرینار. رقمی 4 و 5 6 7 خولیا برادر. رقمی 4 5 6 7 خولیا شیرینار. برادر رقمی 4 5 6 7 خولیا شیرینار. 4 5 6 7 خولیا. برادر رقمی 4 و 5 6 7 خولیا شیرینار. 4 5 6 7 خولیا. برادر رقمی 4 و 5 6 7 خولیا شیرینار. 4 5 6 7 خولیا. برادرم می نویسی رقم را. 4 5 6 7 خولیا شیرینار. 4 5 6 7 خولیا برادرم می نویسی شیرینار. برادر رقم 4 5 6 7 خولیا شیرینار. خولیا رقم برادرم 4 5 6 7 خولیا شیرینار.
میگیری اکاوجی حجمه پاکن گاب نیست اکا جون هر تا اکا چیکا این اکا زنی چوز پنج شش هفت این زنی که اکا قارتش وجودگه این اکا جون بردگه میکشیم اکا چک دوم اداکه حجی قارتا را میشکنده افیراسی افیر تا پیش که اکا جون اکا افیر تا پیش که یک دو سه شش هفت یک دو سه دو شش هفت یک دو سه شش هفت شش پاتو تماشا داری اکا دا افیراستی هون ایسا که ما ہوی کنو قارتا را تماشا داری اکا اکا اسلام هو اکا حجی هستی اکا حجی مکشیم را یک بیست رقمی دو بیست رقمی سه بیست یک رقمی چهار بیست رقمی پنج سی و یک رقمی شش بیست یک رقمی هفت بیست سه رقمی پنج با سی و یک و شهاده شد نه یک دو سه حکای سلام حکای زوجی پافتاری بفیر تا پیش کشه نه رفیر تا افیر تا پیش که پافتوری اکا افیر تا پیش که پافتور باشی پافتور نیست پاس باشی پاس نیست شیرن یک بچه و افیر تاکوی اکا حجی افیر تا پیش که شیرن افیر تا پیش که اکا حجی واره همه خود زردی که 4000 شاهی 6000 دوری میبریم قرطه رو برو دارم یک دو سه چهار پنج شش هفت دو پنج شش هفت یک دو
ششو کاف یا اعلام میکنیم برادرو. اکا اسلام یک دو سه اخته نه صدوری اکای حجی 4 5 6 7 اخته اکا جون 600 دوری شدیم کسی میزنه 1800 اوشا رقم یک 30 رقم دو 22 رقم سه 12 رقم چهار 21 رقم 5 21 دولم اکران سینی پیش از زدن گیره که پیش میشه خودش 10 رقم 7 20 رقم 1 با 30 اوشا شرینا رقم 1 با 30 می نویسیم برات رو پیش میشه می نویسیم برات رو پافتور پاستو پاس می نویسیم شیروی نار اکای اوجی پافتور با شیرنر 600 رو بلگه می پارتیم اکای شونجون کنی و زمین اکای اوجی دو رقم میگیره 4 رقم اکای اوجی دو رقم میگیره 4 رقم اکای اوجی هستی دایفی دو رقم میگیره اکا 6 و 7 اکای که دادیم 4 و 5 دخصد نویسیم اکا اکای اوجی فول میبینی برات برادر تو اینجا وقتی پیش فولبین اومد اگه نیستی شیر اینا جویدون سلام 1 2 3 4 و 5 اکای حجیه اکای شاهین 6 و 7 یا اکا اکای شاهین 6 و 7 اکای شاهین ختم افیرت قفایه چی اکا اکای شاهین ترم افیرت قفایه چی شش و هفت نایساگی اکا جون پافتوری و پاس اکا ما علمه بینو 6 و 7 افیراتونو پیش کنشی روی نار اکای حجی افیر تا بو پیش کامتر اکا جون
4 5 6 7 8 мекашем бародар акай ҳуҷи эфиротона пеш кунед широ намая соат шуморо пай канашину акай силом як ду се ахта акаҷон 1800 дорӣ акай шаҳин 67 ахта 400 дорӣ акай ҳоҷиб 45 ахта акаҷон 00 бародар кас мезана 1800 ош рақами 1 10 рақами 2 10 рақами 3 22 рақами 4 3 та 10 рақами 5 11 рақами 6 12 рақами 7 11 як карта 300 рубло вигриш 1800 шаҳин куну бест букашо ака вақти ма картара ҳуй мекунам ба бест меги уҷа ҳафтор менависи бест меги ма 700 дорам барои чи 67 та нависаги то 700 дори ака нафаҳмидам 6000 дошти 2000 дошти 4000 вигриш 6000 дошти ака 5000 та парстум ака 1000 рубл 67 та мегири ака 600 минусия 400 дори чи хета 700 дори окей ава ча ту рақами 4 ба 3 та 10 ҳоҷи бош шавата шерина бардо менависем пафторо пафтор пафтор пас шерина менависем ака ҳоҷи пафтор ака шоҳин пафтор ака исломнеса пафтор ака шоҳин 200 рубл дига мепартем шерина о 200 мепарте ака мебирем бародарам ҳоҷи 600 ки акай шаҳин 200 мепартем акай аминҷон шеринар ҳози холишам мегирам та шерина акай шаҳин хиташ дадурем акай шаҳин акай шаҳин ҳасти эфирдо мекун мегзарам хай намез акай ислом як дуста яхта акаҷон 100 дори акай шаҳин шахта минус 200 акай ҳоҷи 45 яхта 1200 дори касе мезана 1800 дош рақами 1 22 рақами 2 10 рақами 3 33 рақами 4 30
رقم 5 10 رقم 6 31 رقم 7 10 برادر رقم 3 با 33 اوش شوات شیر نر رقم 3 با 33 رقم 3 با 33 نبو برادر یا برگه بینیم می نویسیم برادر پافتورو پافتور پاستو پاس می نویسیم شیر نر برادر پافتورو پافتور پاستو پاس می نویسیم شیر نر می نویسیم شیر نر پافتورو پافتور پاستو پاس می نویسیم اوکی اوجی پیش بفیر بقف و چی اوکی اوجی اوکی شوهین هفت شاش صد رو برداری یکی سلام یک و هشتصد داری اوکی اوجی هفتور ششصد داری اوکی اوجی جون بفیراتون رو پیش کنه بچه های چا بفیراتون رو پیش کنه شیرینار یک دوست اکا اسلام یک دسته اخته اکا 1800 دوری اکا شوین 6 هفت اخته 100 روبل دوری اکا حجی 4 و 5 اخته 600 دوری کسی میزنه 1800 شو رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 33 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 برادر رقم 4 با 33 وش شوات شیر نه رقم 4 با 33 شیر نه برادر پاستور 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 پاس می نشین باری اکرام زیر پیش میشه حتی شاهین پاستور حتی شاهین چون چک می پاتیم حتی شاهین شیر نه چک می پاتیم برادر میبریم برادر پافتوره ها حتی شاهین چون چک می پاتیم اوکی شوهین جون چک هم میپاتن اوکی شوهین
بردارو اکای اسلام یک دسته اخته 900 دوری اکای شاهین 6 هفت اخته 500 قزدوری اکای حجی 45 اخته 1800 دوری کسی میزنه 1800 دور شد رقم یک 10 رقم دو 11 رقم سه 20 رقم چهار 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 33 رقم 7 با 33 و شاتش برینم برادارا پفتورا پفتور پاستو پاس می نیستیم شیرو اینا پفتورا پفتور پاستو پاس می نیستیم برادارا میبریم برادارا خاطرم نه رقم زاد شیرنا بابا بابا وعلیکم میشیم کردم کردم چی با کردارم بزنم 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 تا نه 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 اکا الله چی با وای آی دکجی مرا همه اسمان را بسر بلا آیدم پنجه بودا دادان در کرا چند سون در کار تدا خواهد من قدم گه 150 گیر بار 50 هم استای تیتا بازا نمرو یا 150 تی 50 استای وقتی دامی نمرو یک قدری سبچین در باید میکنم نمرو استای تی یک قدری تی نمرو استای زروید میکنم الو شیر سازی شیر سازی الو ساز خوبی نمیشه میشه شکل همین استان در 150 تا ما دکورم میدونی که خدمت دکورم موزه کجام اون کارتا باشه کارتا که فورا پیرو میکنیم فورا سهر یک شکل میرم رایم گویم میکنیم یا 150 و بعد در تلفن تو هست نمبر روی میکنیم هوا استان در تیپ زن زنه اون بار 50 دقیقه کسی کرد مال کجام مال بکشو این اکجون میکشن اصلیس میکنم میکشم اکجون 500 یک 800 یک 300 600 همین است که 700 دوری اکا اکا اسلام 0 0 شرینر اکای حجی یک 200 دوری اکا اسلام یک 200 اخته اکجون 0 0 اکای شاهین 6 7 اخته 700 دوری اکای حجی 4 5 اخته یک 200 دوری بردار کسی میزنه 1800 دور شد رقم یک 11 رقم دو
12. رقم 3 22. رقم 4 20. رقم 5 11. رقم 6 30. رقم 7 10. رقم 6 با 30 اشاط شیرینر. رقم 6 با 30 برادر می نویسیم پافتورو پافتور پاستور پاس می نویسیم شیرینر پافتورو پافتور پاستور پاس شیرینر می نویسیم. اوکی جون پافتور اوکی حجی پافتور اوکی پافتور همه پافتوره برادران. اوکی بهادر دولت خوش اومدی شیرینر یا رقمش 300 روبله بگیریش 1800 اوکی دولت میبریم برادر قطر. اکا اسلام یک دسته اخته اکا جون اکا شاین شش وف اخته یک 900 دوری اکا حجی 4 و 5 اخته 600 دوری کسی میزنه برادرو 1800 اوشه اوشه. رقم 1 10. رقم 2 20. رقم 3 20. رقم 4 11. رقم 5 22. رقم 6 20. رقم 7 21. رقم 4 با رقم 5 با 22 شد تا شیرین مردارو می نویسیم پافتورو پافتور پاستور پاس شیرین نار می نویسیم. اکا شاهین پافتور اکا حاجی پاسی دایفی پافتور اکا اسلام باشتی میفید نیست پافتوره. میبریم برادر قطره. اکا اسلام یک دسته اخته اکا جون اکا شون شش وف اخته یک 300 دوری اکا حجی 4 5 اخته یک 800 دوری برادر کسی میزنه 1800 اوشه و 1 2 3 4 5 6 4 5 6 7 رقم 1 11. رقم 2 22. رقم 3 20. رقم 4 22. رقم 5 21. رقم 6 10. رقم 7 3 تا دما وشا تا شیرین نر پافتورو پافتور پاستور پاس می نویسیم شیرین نر
Arkadaşlar این سه تا دم آوش آتش اینا افیراتون رو پیش کنید arkadaşlar این akay hoca افیراتون رو پیش کنید برادرها یک تان تا پیش کنید همین سری وقت توی تام نویستن هم مشاوره میتونم کنیم میبریم برادر کارت akay این آقا زکجون یه مینوت مکشامی یا روی خط کنم مکشام کجون یه مینوت بخشیش ده کم یه مینوت akay İslam yak dise ekte akacun akay şahin şaş haf ekte dini mazor dori akay hoci çor panc ekte akacun yak dusat dori برادرو کسی میزنه 1800 اوش شوات شیرین کسی میزنه 1800 اوش شوات شیرین رقم یک 20 رقم دو 12 رقم سه 20 رقم چهار 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با 22 اوش شوات شیرین نه مینسیم برادرو پافتورو پافتور پاستو پاس مینسیم akay hoci paftor شو تا رقم 8 6 نگرفتی میبریم برادرو akay اسلام یک دسته اخته akajun akay شاهین شش هاف اخته 3700 دوری akay hoci چور پنج اخته 600 دوری کسی میزنه 1800 اوشو رقم یک 20 رقم دو 20 رقم سه
21. رقم 4 31. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. رقم 4 با 31 گوش شد شیرنا. رقم 4 با 31 باردارو می نسیم پافتورو پافتور پاستو پاس می نسیم شیرنا. پاشین پافتور اکای حجی پافتوری حجی حجی پافتور میبریم برادر قف گرم ساکا جون گرم شیرنا. سلام علیکم اکای دولت شما دی شیرنا شما دی برادر اکای اسلام یک دست اخته اکای جون اکای حجی 4 اخته 300 دوری اکای شاهین 6 اخته 1800 دوری کسی میزنه 1800 اوشا شیرین. رقم 1 20. رقم 2 33. رقم 3 22. رقم 4 20. رقم 5 11. رقم 6 20. رقم 7 10. رقم 2 با 33 اون شاد شیرنا. می نویسیم برادر پافتورو پافتور پاستو پاس شیرنا می نویسیم. اکای احسان میشه بودی کده شیرنا رو داریم برادر همون تو رقمشو پاس کنم میشه خیلی پاس نکنه همین تو پاس کدانشون اکا جونو همینو بوزی میکنه شیرنا. اکای اوجی پافتوری پاسی تو میبریم برادر خاطر اکای اوجی گفته تو پول تماشا پافتورو برادر کسی میزنه 1800 اوشا. رقم 1 10. رقم 2 22. رقم 3 11. رقم 4 21. رقم 5 11.
رقم 6 31 رقم 7 20 رقم 6 با 31 ош шавад ширина رقم 6 با 31 бародаро пафторо пафто пасто пас мерем ширина мебарем бародаро қартора 1 2 3 4 акай як дуса яхта акай ҳоҷи 4-5 яхта се ҳафта дори акай шоҳ акай ҳоҷи бебародаро ки хато кардем камтар 600 дори акай шаҳин 6-7 яхта се ҳафта дори акай ҳоҷи 4-5 яхта 600 дори акай исмо як дуса яхта бародар касе мезана 1800 боша рақами 1 21 рақами 2 11 рақами 3 12 рақами 4 11 рақами 5 11 рақами 6 10 рақами 7 20 рақами 1 ба 21 ош шавад ширина бародаро менависем пафторо пафто пасто паст менависем ширина пафто мебарем бародаро қартора бародаро акай шаҳин 6-7 яхта дори акай ҳоҷи 4-5 яхта 0 акаҷон рақами 1 12 рақами 2 3 такарол ош шавад ширинар 3 такарол рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 11 рақами 7 21 рақами 2 ба 3 такарол акай ислом ҳасти эфил акай ислом эфил ҳасти шерина пафто бародаро менависем пафторо пафто пасто паст дародаро менависем ширина бозӣ хунук намешавам исмо ҳам пас бародаро рақами 4-5 паста ширина рақами 4-5 холия ширина рақами 4-5 холия 4-5 холия ширина салом алейкум бародар ва алейкум барсалом акай худоёр хуш омадӣ шерина хуш омадӣ акай шоҳин пафтор 4-5 акай худоёрҷон чека мепартем шерина чека мепартем бародар мебарем бародар қартора 1 2 3 4 5 6 7 8 5 6 7 1 2 3 4 5 6 7 1
خدایا 4 و 5 اکای خدایا چه کمی پارتی هم میکشیم برادرو. اکای خدایا چه کمی پارتی هم میکشیم شیروی نه. اکای خدایا جون چه کمی پارتی هم داشت شیر نه. بودی خنک نشود شیر نه. اکای خدایا 1200 پارتو برادرو. 600 دوری شیر نه. برادرو بوی میکنیم چی بوی کنیم. رقم 1 20. رقم 2 12. رقم 3 10. رقم 4 11. رقم 5 21. رقم 6 20. رقم 7 20. رقم 5 با 21 اوشاتا شیرینه. رقم 5 اکای خدایا رکای خدایا جان اوشاتا راه برادر اومده با بگریشم ای خدا چه شیرینه. اوشات شیرینه. مینیسه برادر پافتورا پافتور پاستا پاس شیرینه مینیسه. بچه مینیسه. پافتور اکای اسلامون پافتورا. میبریم برادرو. 1 2 3 4 5 6 7 5 6 7 1 2 3 6 7 اکای اسنو 1 2 3 اخته اکای خدایا 4 5 اخته 1800 دوری اکای شاهین 6 7 اخته شیرینه 1900 دوری. برادر کسی میزنم 1900 کسی میزنه 1800 رقم 1 11. رقم 2 11. رقم 3 22. رقم 4 10. رقم 5 20. رقم 6 20. رقم 7 22. برادرو وارای رقم 3 و رقم 7 وارای شیرینه. وارای شیرینه وارا. خوشمندوی وارا مرحمت می نیسین شیرینه. والا والا با من جمع هاشون بکن نبیرنه مال باب یخه مال تو نفهمیدم اکا ما چند دارم تقسیم کن چخالی تقسیم کنم هر دو تکشم اکا اکای خدایور نمیدروی برا اکای خدایور وارمی او اکای خدایور وارا شیرنا رقمو تمیدروی یگون چه یک دو سوای گرفتگی 4 و 5 رقم ختمه درو یکا اگر دروی اکای اسلام میدروی شیرنا وارا وای میسو مادر هم خیلی گفت که همین درو ماد کدومی رقموی ما درو 4 و 5 اکا رقم 6 اکای شهر رقم 6 در درو اکای خدایور جان رقم 4 و 5 تا وارا درو رون 4 و 5 گاب نیست برادر همه رقم چه درو شیرینه
کسی میزنه 5800 شیرین. میبریم برادر قطر. 1 2 3 4 5 2 3 4 5 6 3 4 5 6 7 برادرو کسی میزنه 5800 و شواکه اسلام یک دیسه اخته اکا جان اکای خدای 4 5 درو ورده اکا جان 0 نولیم اکای شاهین 7 دواره دبل 6 اواره درو وری 1000 روبل دوری شیرینه کسی میزنه 5800 و رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 برادرو رقم 2 و رقم 6 ورای 2900 شیرینار 2900 ورای شیرینار ورا دروی اکا جونوی نواز اکا اسلام علیکم ورا خموش نمی دروی گپت ندارم برات گپت ندارم اکا شاهین میدرو ریخود اکا شاهین رقم 7 درو اکا رقم 1 3 شمی درو اکا کی یا رقم تا تو درو یا رقم تا وای میدرو رو اکا اسلام برادر 2900 ورای شیرین نار 2900 اگه نه هر تا تقسیم کنم اکا ای هر دکشم اگه نه هر تا میکشم رقم 2 رقم 6 ده خوب نیست روزی نیست وای واقعا اسلام هم میدونم که توکلی بازی میکنه کسی میزنه میگه اوش شوا باز میدروماده و ماتک میدروماد بو برادرو 2900 واره خوشمند است از سلام جو باشه اکای کی اکای فیروز اکای فیروز 900 واره شیرینا 900 رقم 26 واره رقم 4 5 7 خوله اکای فیروز اگر اون کازره و رقمای بالا میدرو رسوی بوش میدرو اکای فیروزو کش مهم دکازه قرطره آف دبالی باره 2900 میپارتیم اکای فیروز 2900 شیرنا 2900 میپارتیم شیرنا برادرو 4 و 5 هم خوله شیرنا
Badi vara. Kalme sagam de kazanme kaşın barutarım. Duyu şaştı. Du şaş, du şaş, du şaş, yak, du se, çor, haf, haş, nı, da, yoza, tuza, sinza, çorza, punza. Yine kaçtım akay ki Şahin yine dı kazda. Mekşim rakamı dı. Bistırdı. Rakamı şaş. Da. Rakamı dı babistırdı o şavata akay slow. Menaysin barudaru. Rakamı ra menaysin şirinu. Menaysin barudaru rakamı ra menaysin. Peki şeşme akay khıdır çorpan. Akay khıdır jo khıdır çek mi parti şirina. Akay khıdır khıdır çek mi parti şirina. Sorry bro. Ne şaşırır şirina. आका हम एफिर ता खफो के खारता रा बरिदागी बदमा ओखे आका शाइन खाली खफो खनी ना शाव चेना वीडियो तमशो के दाखु जो शुरिदी हम वीडियो तमशो के मा çıkı şuridagim balay karagim çeنا ina oखे बरिदा मुंदागim खारता रा बा आका जो एफिर यागम छिना छास बदा आका शाइन बियो हमी नाजरे ना वायरों ना कशेरना हमी मारदाकी kan dak जो एफिर छास dak खाने dak जो वाज dak खाने या bin ha अच्छा मारदाक शाव prosta हमी मारदाक शाव शेरना वो मारदाक हमने वो दाबोजी नेसा कि हम मारदाक हम कशदेमोज व खवारदोर नेसा खज मिसो बोजी रा थमशो कराग नेसा हम अच्छा मारदाक शाव त्रन हका खुदोर हम कि मारदाकी शिदागे हम जो हम मारदाक हम नेसा खारता रबर देन थमशो दोरियोज में जदी गा पायागम करना में गुफ्ती तो का فهمتی شرینا این خالی مردکی شو همه قضا دید کتی اول بری دیگه خیلی وای کدی اکا یگون گاب نشته بودی نمود ساده باروگا سات فویز ای اخی اکی وقتی که با رقمش بایداد با شرینا با خالی کناکی میشد اکا شوین پافتاری و پاستی پافتار نیستگی بازی میکنی یا کی رقمو تا فروش نمونو شرینا شش و هفت شش هفت اخته باروگا اینا ایشان با تماشا که بو نگوی که ایشان نکدی یا اکا خدویا روز ما چک اخته اکا جان میبینم می نویسم اینجا اکا efir akib bura اکا هم صدا سم گپ ندارم اکا دولت شری نه مردکم در efir نبود تماشا هوای داشت نداشت نه هوای کشیدیم قرطشه یگون چی وای نشه بایم میداد نمیگفت که میسو خیلی که مردکی شده برای هوا پول یاد اکستی ما نمیدره شیرینه گپ ندارم اکا شا اینجا همه efir تا با پیشتر کشیرینه اکا خدای جان چند قه پارتوفتی شیرینه اکا خدای یار در efir boşu cevap de. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148
Akay Khudoyor. Daifir hasti? Akay Khudoyor Jun daifir hasti? Gapت ندارم akay Şahin 100% شیرنا 100%. 1200. 900. با 600 کی پرداخت نمیدن 1200 1200 پرداخت باشه akay Khudoyor Jun 600 دیگه دوری شیرنا akay Slom یک دسته اخته akay Jun akay Khudoyor 45 اخته 600 دوری akay Şahin 67 اخته شیرنا 400 روبل میزنه 1800 روش رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 11 برادران رقم 5 و رقم 6 وارای شیرینه می نیسیم خوشماندو یک دو سه وارا شیرینه رکای سلام خوشماندوی وارا می نیسیم برادران ایما اومد گپ ندارم اکن akay Şahin akay Khudoyor Jun ya tay raqamotunda vara medroy oz akay davlat u şerna roz yakan soyboşuna pırtın akay Şahin haf vara akay Şahin Jun 500 دیگه parto şerna akay Şahin şerna 500 parto tamam akay Firuzcan amca kayd mekin ki akay Firuzan 500 دوری فیروز 500 دوری akay Khudoyor Jun رقم 4 تمه درور یا که akay دولت فده یا اگون کسی گره بیتیم مالیم کش خویکن میفرتم گاب نیست akay Şahin Jun اوز کنه این برادر میسون رقم 4 شمه درور نینه akay Khudoyor شرینر هستی افیرده akay Khudoyor 900 akay ki Firuz 900 akay Khudoyor vara رقم 4 تمه درور افیر تا پیش که akay افیر تا پیش کشه نه 900 akay Khudoyor شرنا رنگ زورا شد شرنا چور بارا هو akay 300 روبل دیگه پارتو akay Jun 300 خودت 500 akay Şahin akay Şahin Jun tam çek mi parti akay Jun 500 دیگه خودت 300 akay Khudoyor میبریم برادر قارترم 1 2 3 4 5 6 7 6 7 900 رفت برادر روز میبینیم akay Khudoyor روز میبینیم
600 اومد اکای خدایور 600 دوری شیرینا 600 دوری اکای شویم جون اکای اسلام یک دو سه اخته وارد رو اکای جون اکای خدایور 5 دواره و 4 وارد رو اکای شاهین 6 دواره بود 7 دواره دروگی مینوس 500 اکای 600 دوری اکای خدایور کسی میزنه 5800 اوشا رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 3 تولد رقم 6 10 رقم 7 12 رقم 5 با 3 تولد اکای خدایور جون 5800 شیرینه اشاده برادران می نیستیم پافتورو پافتور پاستو پاس شیرینه می نیستیم اکای خدایور جون با 3 تولد اشاده شیرینه کلینکاش کردی اکا جون شویش دادی باز زیاد اما اکا جون میگیریم شویشو اکا شوین پافتوری اکا شوین اکا شوین پافتوری اکای مراد شش و هفت تاگیر خولی باشه اکای خدایی اکای شاهین هستی اکای شاهین شش و هفت اکای مراد اکای خدایور 4 و 5 اکای اسلام 1 2 3 همش گذاشت آزی بستم جایی همش گذاشت دکتر تکی انجام کشم پفتره ها شاهین گلوم اگه 500 خطا میپرده از بچه شاکای مراد رو میپرده اکای مراد 4 و 600 کشم شش هفت الله ما وجود کنیم میگه اکای شوین جون بعدی وارا شما ده کس لونجو شما ده این ما هم نه اومدن برآورد خدا کس لونجو اکای شوین بعدی وارا 6 و 7 هم خیلون کمتر نبوده اکای مراد گیری شد 800 خرطه میبریم کس لون سوزه کس لون بتش معلم جان اکای مراد اکای شو اینجا نختار شما اکای مراد هم نیست اکای شو اینجا نفیر دستی خرطه را میبریم چی با ماندن نگرفتی مجده دارم اکای مراد جو اکای فیروز واخی نه نویسی رقم شری نه فیروز اکای فیروز جان خوش آمدی اکا جان میگم من ایستی
بوزی دوره بتش ولی شد میگیره گاب نیست اکا امروز جون چه کنم ولی میلون ممکنی بیا اکا شوینو چک شد اکا شوین 500 قازاری پار توخ چک اکا گاب نیست اکا فیروز جون اکا فیروز جون اکا شوی نباشی بیا اکا فیروز در بگیرم اکا جون بوزی دوام تیم اکا شوی اکا فیروز شد را فیروز اکا شوی جوان دارو فیروز چند را نه سال اکا فیروز جون بگیرم تماشا شافته ها نه سال دارو اکا فیروز فیروز هستی اکا فیروز اکا شوین چک نپرد واسه نموده اکا فیروز یا اکا مرود برو Şöyle bir telefon yapayım. کوی کنیگه مختمش روز میگذاره اکا مرود تلفونش کنه شهینه باز اکا فیروز جون بعد همی کنی خرده میگیرم اکا جون بعد همی کنی اکا شونی آن زمان اکا فیروز جون Belki uygun karttan nakden şey tozunu kart. روز میپرد میگه اگر این کارتاش وای باشه گیر فیروز دا بگیشه اکا فیروز میگه اکتا بگی اما اکای مراد کجا شد اکای مراد هستی دایی فیر اکای مراد میگه زنگ زنی کنی بوز میکنه یا نه اکی مراد نکنه مقصد نه برداشته دایی بگیر اکای مراد دا بگیر من نه اکا مراد جون یا چه اکا شونده یا چه خرده گیرم نمیشه اکا مراد جون یا چه اکا فیروز دام همی جدوم یا چه اکا فیروز دا چه خرده گیرم اکا مراد میشه میشه اکا مراد جون کدوم شخص دگیرم کدوم شاکی مراد دا اش فیروز دا شش هفته هفته بگی اکا فیروز جون شش ایخت اکا فیروز جمع میکنم اکا جون ای سر میکشون دیگه کس گرفت اکا فیروز جون رقم شش ایخت اکا جون چک گرام اکا فیروز جون خود چک داشته اکا من میکشون الانش کن اکای اسلام یک دست اخته اکا جان اکای خدای چور و پنج اخته 5800 دوری اکای مراد هفت اخته 4500 دوری اکای فیروز شش اخته 600 دوری کسی میزنه برادر 1800 عشق باشه رقم یک 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 4 بچه با 22 گرفت اکای اسلام پاس سلام نه اومدم گفت نه اونریست که اومدم نه من دیدم استرگی واسه هستی سر چرا؟
خبر کنم ببینید تو میشه کسلم بگو رقم چرا کی بود ای خدایو اکای خدایور جون او شوات اکای خدایور شش پافتور اکای مراد جون پافتوری اکای خدایور اکای سونجون ها برگه گیریم شو ها اکای مراد ها اکای خدایور پنجون Akais não. Não, nesse lugar. Não. چند Ya buradan aqui aqui. Zaten şurada. Kartar همه بریم کشم اینجا اکش و این شش هفت اکش و اینجا بعدی رقم خالی میشم میگیریم تا رقم یک 22 اعلام نکردی؟ نه ما اعلام میکنم اکش نه یک دو سه اختا کجا اکش دو چهار پنج اختا هزار دوری اکای مراد ها اختا چهار دوستا دوری اکای فیروز شش اختا 300 دوری هدا چیزش بگیم با اینجا رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 انا کجون رقم 1 3 واره رقم 1 3 واره من ایسیم خوش ما اکای شوین جون بعدی واره میگیریم و اکای شوین من ایسیم اکو اکای اسلام جون دو واره هفت واره اکای مراد همین چور اکی های چور اکای خدایور اکای خدایور جون این انگلیسی که نیسته که نم انگلیسی هم بگو یعنی دولتوف اکای دولت خوش اومده و زمین اکای خدایور اگر نداره رقمش اکای جون محمد الله اکای محمد الله اکای محمد الله جون خوش اومدی اکای خدایور جون افیر دستی اکای فیروز در افیر هستی اکای خدایور جون اکای فیروز جون رقماتون همه داره دواره اکای خدایور اکای فیروز بعد ولی نه 6 خولی اکای دولتو رقم 6 خولی گیرم تا 6 ورده اکا 4 و 5 ورده خودش میدره و اکای خدایور دولتو 6 اختای مالیم دولتو 6 چون خالی دوره شو اکای دولتو 900 روبل پارتو اکا جون خدایور نداره اینشون نه اکای خدایور بعد ورده گاب نیست اکم 6 اختای این اینجا چکای پلوس مینوس میکنم قرطر هم نکشون معنی بچه کنیم Özkan amcadır. Şey. اما معلم جون این معلم 5 تو برای چی وقتی اوجین میشن وقتی افید دامتی میشن نه 5 minut تو قبل وقت نیست اینجا برای ما دبشون هم میکشون سوک تو تا کار چود کن معلم جون هم رنگ بشنه اکای شوهین پول گذاشت اکای شوهین اگه پول گذاشت Akay şöyle. پول گذاشت میگم اکای دعوت تو اکای جون رقم 6 دور اخته اکای جون 100 روبل
Dur ya. Akay rakam üstte Ne? Badi vara migran. Da ki nasip kara uşa. Akay Mahmudlu'nun sadım o. Ama Akay Mahmudlu rakam çanda. rakam şaş. Akay Firuzun adı var akay ki girif. Malin gab ne nate bratun gab ne. Raf omar akay davlat omar akay jon omar çekid omar. Akay jon ne mekaşun. Akay şun jon pılıkıdık güzaşta bugay. Ama rakamı sen. Ho. Akay ismini dur var. Ho. Dışa. Už na banavar makine koyun bu keyfi muzakası işte. Akay diyor ne durumu? Akay xudor madumar ba divar akta gel. Kartlar mı birin? Rakam iş var da neyse çor pança dodi. Akay xudor 4-5 da var ya. Akay Firuz nadur var o. Akay diyor kuruş dur var. Xudish do var gel. 4-5 xudish do var gel akay xudor. Faqat akay Firuz nadur var. Bajosh akay davlat xudurman. Akay Murad'dan hafta dur var. Akay şuncan pulu domada gel akajon. Akay Murad'dan var var. Ho. Ne elon rekin akajon. Akay şuncan pulu domat pulu güzaştagi akajon. Akay İslamjon yak disse xud varada akajon turi akay xudorjon 4-5 varada akajon 5 disse dori akay şun Murad. akay Murad rakami 7 varada 300 dori akay Muhammad jon rakami Muhammed. 6 varada varada akajon 0 0 Kas mirdan ako 5 Şöyle afeti Omar şoyin omar yakni vazor do ado parti pansa temin kare yakni vazor yakini mazor akay şunjon dori na bad diva rakam egre huş bekinim ako rakami ya da rakami 2 20 rakami 3 da rakami 4 da rakami 5 12 rakami 6 22 rakami 7 11 rakami 6 ba 22 گرفت ما کای ندارم دیگه محمدلو شد تکای محمدلو پس می نویسیم اکای شوینجان بنویس رقمات اکای شوین 6 7 این از محکمش میکنم اکای رقم 6 7 اکای شوین معلم ای ورق نو بنویس اکای فیروجان دیگر رقم میگی پرتوش اکای این از اکای جان اکای شوین چرا چور اکای شوین 6 7 نیست کو این شهرام چور اکای مراد 5 اکای خدایار 2 4 اکای خدایار جان 2 3 گیرم تا اکای خدایار Firuz çan. 4 پیش اخیر اکای شهرام نویس بویش Akay Firuz agur rakam taliş ki. اکای فیروز da yak Akay Firuz buyur. yak رمون da اکای فیروز گرفتم اکای محمدلو Yak. لا با اکای جان Akay Xudoyor. Akay Xudoyor diyor çora. ها اکای جان همین نمره دا واتساپ زنگ نزد که واتساپ اون نمره نوای که دا واتساپ زنگ واتساپ دا که جان برای این تلفن از پون بکرش دیگه او سخران که دا زنگ زنگ که جان پر چمول که اکبری مگذاره کم 76. ایدن ای اکا پون کارتا پون زبره که بچه دیگه اکا جان نه دیم روزه کارتا دمون نیست Akay Xudoyor jon diyor semerasa ta Akay Xudoyor. هم دا بنویس اکا جان دوی سن چورا دا کیستی Çor mahmu va şahrum neyse şahrum. او دوی سه گرفته شا Şahrum Akay şahrum çek parto. اینا فیروز اکو یا گرفتم شا Şahrum Akay Xudoyor okey diyor se. اکا اسلام جو کجا رفت اکا اسلام پرتوفتون اکا خدار اوکا اکا O کدوم zilme میشه benim akacım. Şaşaf ve saat doğru. Akay Murat seyisi saat 3 yakacım sevdi.
Akay Firuz 309 Akay Şahrum çeka part mı gel? Part of mu gel? 303 çoru şahsiyat dori. Ya ka şahrum parta. Şahrum Aka şahrum mega ki part of tu. Kizanzada Onun nav vigrish kat ku. Akay Mahmudlu. Ha. Akay Mahmudlu zadino ki Şahrum 300 part of that no molen. Elon shku me kashu. Şahrum no. Ha telefona bine fir çıkarış mı sen? Akash Soza. Kuze. Akay şoyun şaş hafta drovagi akan sadori akay Murat panja drovagi Kartam Seazor dori akay Firuz yaka drovagi 00 akay Şahrum şora drovagi 00 akay Xudoyor 200 drovagi akay jon çor şaysar dori ha semezana azor aşta doşto Rakami yak. Bisti yak. Rakami du. Bisti du. Rakami se. Bisti yak. Rakami çor. Da. Rakami panj. Da. Rakami shash. Bisti du. Rakami haft. 20. Akajonu bovare. panja aşta bir şey var elma yok panç olsa Vara akajonu man past akay Firuz gabnes akajon. Menevsin. Haft. Akajon haft akay vafkinu başta şohin akay khchay. Akay shoyjon hafta 5 ta vara akay Murad. 3-4 akay Xudorjon vara medrori. Haft vara giriftum ta akay shoyjon. Hafta vara giriftum. çek part akay erni dora ne sar no no Dori akay shoyjon çek. Akay Xudorjon da firasi akay Xudoyor. Çor. Çor ateşe. Se xoliyay. Akay Islom da firasi akay Islo. Ha sharu. Omadagi ay. akay stona dora ku çi ba Ne vara yok ne dure. o dam süper hiçbir şey Rakam se xoliyay. Akay Murad bigimega. Gabnes akay Murad jun. Akay Jasu sevara Islom. Akay Jasu jo sozi akay Islom va WhatsApp ka taluq qabruma yakam ta ko'rish biday der tarag me akay Jasu. Jo has akay panşe. Akay panşe jon badi ami meşa badi vara meşa aka. Şoma da akay panşe. ki var duruma Şahin has şavara Ha. dora no akay Murat panç da var bu Qarta me biri. Oo. Şaş. Şaş du. Panca ki Murad drova. panç kısa dora Hı. seyam dora Sen drova. Panca se drova. azor disa dori Firuz pasta akay Şahin Şahrum çoruş pasta Şahba paska. Kigir ne? Se şapaska çorşa drova. Şahrum hafta dura ne? Şahrum çora Hafta gidiyor. şoyun şaş o hafta Şahrun pasma işte yine. Şahla kamin de ne Şahin hafta Çoranıdan iki drova. akay Xudoyor. çorşa dora tamam Hı. se paska dü Se akay kigiri Murad. dü çora akay Hı. şu dü çor düş da var bu çora dora da Ha akay şonja hafta şaş akhtar. Hem malim baray sokta uş rakama nombanon kına. Rakam yaka ki dora ge var Malç krasavçı. maç krasavчик çek şabin onu da maç rakam yak Çek buna drova. çek ne oldu bak bin ki sapşın ona ge parsta ge onu Ne kema bir malim ya otomoda gel. Ne bi?
900 با نام قدیر خود را مالچ красавчик 00 акай шаҳин рақами 6 давара буд 7 дровари 00 акай мурод 5 севара дровари 1 200 дори акай шаром пасан акай худоёр 2 давара буд 4 давара дровари 3 700 дори акай мальчик красавчик 1 давара дровари 00 ем баруда هوش کنم هوش میکنم اکو رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 31 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 4 اکجون با 31 گرفت رقم 4 اکه خدایور جون او شود اکجون رقم ها نیستی من نویسم اکو 4 یک اکه پنشیر 6 7 اکه شوین 4 1 5 اکه پنشیر 4 یک گرفت 6 7 اکه شوین گرفت 35 مراد 3 و 5 اکه مراد bu ki bozucular? Akam Racan sev panca xitay. Dumunda gel. akay panşer çek tamam parti akay panşer davlat Davlatovdur. Davlat poça parti. Oo. akay panşer çek mi parti akay şuyun da neresi normal mi Akay şu işe şafta gerek ku. şaş hafta az girse gel Hı. akay şuyun çek parti akay şahin çek parti şerna akay murat çan çana girip yapı Sev pan yak çor akay ker. Şey panşer çan Hı. akay Akay panşer çek mi parti bir ço akay da bir ço neyse bu akay xudyor da neresi ne? şaş panşer ya ço ya rakam da get diyor ki akay xudyor 600 parti akay şu. akay xudyor rakamı du mera Davlatov girifte gel. davlatı davlat Akay xudyor jun kan tarak bir kan nevisi bacvara kan. Hozmeş akay xudyor jun akay davlat çek mi parti şerna kartı mı brin? Şöyle de çantım bir parti. Şahin nol şerna şahsat mi parti akay panşer çek mi parti Akay xudyor jun bir tar nevisi kan. Güzaşt mı gel? ya rakam istegan Nazor disar mı gel oyun katım akay Kim panşer. idi? panşer öz mutlusu Hoz mu binem akajum? akay panşer Rahatsın. şahsat duri Akay davlat mı gel rahat? Ama акай шоҳин 6 7 ахта 1 400 дори акай мурод 5 3 ахта 600 дори акай паншер 1 4 ахта 600 дори акай давлат 2 ахта 300 дори касе мезана аз 800 шо rakam 1 10 rakam 2 33 rakam 3 20 rakam 4 10 rakam 5 3 valid rakam 6 11 rakam 7 22 بچه رقم 5 با 3 والد گرفت اکجونو اکای مراد جان او شود اکجون 4 1 پفتور اکای مراد پفتور بگیرش اکای مراد شش هفتم پافتورا او شود اکای دولت او شود اکای شوین پفتور اکای 4 1 3 5 3 شاهینم پافتورا اکای دولت پفتوری او اکای دولت پفتوری اکای دولت تو
پافتوره خب میگه اکای دولت چگونه؟ ها؟ اکا جان تموم. اکای شاین 6 7 اخته 800 دوری اکای مراد 5 3 اخته 1 800 دوری اکای 5 1 4 اخته 0 0 اکای دولت 2 اخته 0 0 خاص میزنه 1800 دوش شد. خرطه میبریم. رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 با 21 گرفت. رقم 1 اکای پنجره اکای پنجره جون او شوات اکا جون او شوات اکای دولت جون سابشنون تا بیسو دلی نکی اکا سپام دا میغالتی با نویستگی دی جدا نمی بره اکا اکای دولت پافتوری اکای دولتو چورک پافتوره 5 3 پافتوره 6 دو پافتور اکای شوینم پافتور نیسته اکای دولت فن پافتوره چک نداره اکای دولت کچه نداره بو دولت چک نداره تمام اکای دولت 5 6 زدم اکای دولت فکر جون چک تا پارتو دولت چک میپاتی تمام معنی کشم تایر کنم خرطه میبریم اکای شوی 6 7 اخته 200 روبل دوری اکای مراد 5 3 اخته 1 200 دوری اکای 5 4 1 اخته 1 200 دوری اکای دولت 2 اخته 300 دوری کسی میزنه 1800 باش شد. میریم بچه رقم 1 معلم نتوگی 22 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 اکو وارش دیگه رقم 1 3 1 اکای پنشره 3 اکای مراده اکای دولت دیگه درور میگه 6 7 اکای شونجون اخد ورا دانست اکای جون مدروری ورا اکای خداور جون دا فراستی اکای جون ورا شدگی خردن ورا دا قزیق دوری دا 4 ورا اکای پنشیر اکای مراد جون 5 تا مدروری اکای مراد جون پنج ور اکای مراد اکای شوین جون 6 7 مدروری برا 6 7 اکای شوین هم مدر اومده اکای شوین جون خود با فکرم خالی پارتوی اکای دولتو اکای شوین جون باید چک پارتوی اکای شوین جون 200 روبل دوری اکای جون 1600 دیگه پارتو اکای دولتو خود 600 پارتو
یکی مزور ایوار اومده آیا شاهین اومد یکنیم از او 600 آیاکه محمد الله یکنیم میشه باید یک 600 100 کم خیلی نمورش میکنم اکای که دالا چند؟ 600 606 99 اکای شاهین جان 6 7 داور 00 اکای مراد جان 5 3 داور 300 دوری اکای دولت و رقم 2 داور 00 اکای 5 4 1 داور اکای جان 300 روبل دوری اکو کسی میزنه اوشک جون شوا گذشت آمد اکای جانو چک هم اومد اکای دولت و اکای شوین چک هر دو اومد اکای جانو میزنی شولا اکای شوین جونی نزد چی ایسا من هم اک شوین جون نا اومدم گفت روستش یکی رنگ اکی مراد میشه که هر روز تو بگه 40,000 بوی داد یا برای 30,000 اگری با پکیوات کچه را میزنی اکا جانوزی شلو کارتا را میبریم همه گوش باقی مور باشه اکوی میکنم رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 اکا جون رقم 1 با 22 گریف رقم 1 اکای پانشره اکای پانشره جون او شلاتا اکای خدایور جون در فرستی اکای خدایور من ایسیم اکا جونو من ایسیم رقم من ایسیم اکای مراد اکای شوی اکای که پاس بدای اکای خدایو دیر میدار کنم شروع فهمیدی باشه هم شروع کردی؟ اکای خدایور زنده چی نیست 4 1 اکای مراد 3 و 5 7 6 رقم 2 خولی اکو بیشتر اکای خدایو بیشتر نه رقم 2 خولی اکو اکای شوین جون اکای جون دسته صدقه با شد میپرتی اکای جون اکای دا نصیبی اکای دولت بوده ای دا نصیبی اکای پنشه اکای دولت پاس کرد یا وارا گیری نکی گذشت اکای شوین جون از میبینم معنی میبینه شد گذشت دو دا خوشمان نیست رقمی 2 دا اکای شوین جون نمیدونم خیمه اکون شما خیلی با شما اکای جون داخل خیلی خیلی کنم که بری اکای جون همین 21 22 بازور یادم داده گن اکا یکنی مزور یکنی مزور ما اکای شوین جون پلو دومده بده اکای جو میزنی شلو اکا رقم 2 دا خوش ما اکای شوین دیام بگی مگه گاب نیست اکای شوین جون معلم جا تلفن بیاد تلفن زده شوخالی شد اکای شوین جون رقم 267 اخته اکای جون 600 دوری اکای مراد جون رقم 53 اخته اکای جون اکای 56 رقم 14 اخته 5 نیم ازور دوره خود اکای جون 600 دوره اکای شوین جون 3 رقم گرفته اکای جون اکای شوین جون
اکا جان 3 رقم گرفتگیم تا. چه دیوار خوش آمدی جای خوب هست اکا. همین بشه این از یه رقم خوری بود اکای شوین ده مجبوری دادیم بعدی ممکن اکای شوین میتی همون رقم ها اکای رحیمو میریم اکا جون رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 اکا جونو وارش دیگه رقم 7 اکای شوینه رقم 5 اکای مراد مراد یکنیم از او پارت و فما اکای مراد جون یکنیم از او پارت آفده ملوم باز میبینم اکا جون. اکای مراد جون معلم هم جاوشین کرده سه از میبینم اکای پانشیر وارا چور یک اکای پانشیر وارا اکای شوهی ششم وارا دروار اکای مراد جون 3 تا درون وارا داد اکای خسته ود نه رقم 10 وارا درور اکا جون خولیه اکای خسته ود جو 10 وارا درور اکا جون خولیه سه وارا اکای مراد دو خولیه شالا مشه اکای شونجون اکای شونجون رقم ورد رو وردیم اینو 300 چی دگه اکا جون رقم 2 ده خوشمند نیست دو خولی ای دواره اکا جون دو ده خوشمند نباشد در همی 6 کس کشم اکو دیگه گیر اکای شوین گب نیست اکای شوین جون 1200 دیگه پرت اکا جون بکش اکای مراد جون میکشون دی اکای شوین گریف اکای مراد جون هم 1200 اکای شوین میبیا خیلی ما تو وقته اکا جون میکشون تیارش میکنم اکای مراد جون زدم اینوز که من سر دورم میشه بیا پرتوش اکا اکاش اینجا پرتو اکاش اینجا هم 200 تا پرتو میشه قبولای
گذشت مگه 900 که معلوم نیست معلوم تلفن کارش کنیم همون فهمیم میفهمیم میفهمیم ساعت ویز اکای شوینجون همین 902 اومده باشه تمام پوره اکای شوینجون 267 داره در 00 اکای مراجعون 53 داره در 300 روبل دوری اکای پنشیر یک 4 داره در اکای جون 3700 دوری کسی میزنه اکای جون 5800 اوشی جون شوه رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 انا باورش دکو ایش پس پس رقم 6 رقم 4 وره اکا جونو اکا شون همه رقموش پس کرد خوشمندی ورد رو باشه 2900 روبلی های اکا مراد پس بفکرم یگم کس نیست خوشمانده نباشه هر دیجده میکشون اکای مراد اکای شوین چی میگه هر دیجده کش گاب نیست گاب نیست اکای پنشیجون میکشونش هر دیگه هم مردان خوشمان نبوده میکشون همه بوزینگه رو شیف همه بوزینگه رو پس کرده هر دیجا میکشون نکشو اینجا هم جسور نیست همجا کم دو کناخی قرطه هم میبریم 4 6 4 6 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 6 تا پای کرکو اکا جونو کسی میزنه 5500 روبل اوشکی جون شوا نزنه ده شوین اوش شوا دکا اکا خاصی ور کم دوش کنه اکی اکا شوین امروز وگون بونا زده بده رقمی 4 11 رقم 6 21 اکا شوین جون او شوا تا 5500 روبل دوری اکا جون انا من نویسیم اکو شیف یعنی گو که جو نویسیم اکو ما فیه که خطی دفتر نامشه با دیواره 4 1 5 6 3 و 5 اکا امرود هم خیلی هم نقنق شونه مراد اینجا 3 شوین ششای 5 اکا شوین 6 هوا فاوه 6 شوریا برای کی دو اکا شوین اکا فرود هفته گیر اکا فرود جون هفته پیش اخدود اکا شوین 6 7 نویستگه اکا فرود جون دو خولیه دیا دا اکای این اکای پانشه است دیا دا اکای فرود گیر دیا دا اخدود گیرم اکای فرود جون اکای فرود جون دیا گیر گاب نیست اکای فرود جون خیلی دنگله که اکای پانشه اکای فرود جون چک تا دنگله که
اکه شوین واتساپ ها بین نگه معلوم جان واتساپ اکه شوین مادا یکا بگی اکه خیستوار جان انستوی اکه انستوی جان خوش آمده اکه انستوی دی اکه جان اکه وایده گرفتیم اکه خیستوار جان اکه جان اخی یک چور اکه که نگو که اکم باید دیوار نویستگه اکه پانشیر جوان سرکه ها؟ ها پنجینی مزور زد خرطاش هم نیست کردیم 4 سال دو را وزرش دا تازه به غزی رقموش میگه 5000 آشه شف اخته که چی میگم؟ 5000 پرتو میگم ها؟ 5000 میگه پرتو خیلی اوکی وزی اکه خسر جان اکه شوین اخران کنش بده میگیریم ترقم اکه فار چک شما؟ اکه فار بس 300 پرتو اینونش میکنم اکه مراد جان رقم 5 3 اخته اکه پنشیر چورک اخته 100 دوری اکه شوین 6 7 اخته 4 100 دوری اکه فارو جان 2 اخته اکه جان می پرتو اکه شوین جان پرتو اکه فارو جان چک تا پرتو قرطه اکش دگیم ویش کنم Nasıl bakıyorsun? یا برگاب نیست اکه جون 5000 پرتو و پرتو 5000 اکشون میدم 5000 پرتو یا برگاب نیست اکه اکه فارم نگه پرتو تو یا بین ما قرطه رو کنم کی میگم اکه فارم دا بین با چکی به پرتو نامده نامده؟ اکه فارو جون نامده بانو کی کو اکه فارو جون بانام کی باید بیا اکه فارو جون اکه فارو جون چکت باید بانام کی بیا اکه جون کشون اکه شون جون ساقط تقام نباشه از پلد میگذارم John Nikolovic. اکه فارو Faruk Dalış. جون کلویچ جون کلویچ اومده یا تو میگه شریف جون گفتی که فستیوال که خیستم اکه فارو جون اخد نام دام واتساپ نام اکه جون یا اخد ده نمره ذکر پیچی دیگه پرت اگه فارو جون Hamid Apartman. 82 76 اکو اکه جون یک دوستا در و فستیوال میگه اقتصاد نخونده خیلی اقتصاد خودشه اکه خواسته ورجون پولی خود گذاشته اکه جون امجا در قیدش میگیریم اینا بعد دیگه اکه رقم خولی میشه اکه جون سرزا میگیرم اومد اکه خواسته ورجون اخیر دوما بختوار بانون بختوار پرفتگی میگه مونگه 300 اکفرو چانس پرفتگی اکفرو جون چانس پرفتگی وای کن اپلیکیشن میشین یوسف ایمان اکای سوچون خسانوش میگه ایمان نوما ها یا 300 روبله هوای بدهن اکفرو جون که خودت نول مونم اکای سوچون از چک خطا معلوم خوار میگیره رقم 1 21 یا فارول باید رقم 2 ها 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 و رقم دون 1 2 4 رقم 1 2 4 و رقم 1 2 4 1 2 4 4 یک اکای پنشیر دواره 2 اکای فرهاد دواره کم بود اکی مازور روی کلیه پر کردی
Ya çoğu ne pamuk. Ne çok pahalı. Çay uca şteki bir şakaydı. To pamuk yakın hazır oldu. Ona göre cevap sadece minus kadar. Şaş hafta akay şuyun bir güme varada. Varada. Şurak şuyun sevarada akay Murat şaşaf. Akay davlatov panj varada. Akay davlat moda vakti çayna duran. Ve akay şuyun pul şapafti. Ak şuyun akay bu plavran aparto. Akay şuyun azor açtır akay abran aparto akay davlatov nıksat parto panj ay xitay. من پلیس منوس بکنم اکا جانو بکشم اکا مراجع رقم سش درو وردم اکا فرهاد نونه اکا شونجان 1800 باید پارتی اکا خالی بود کنمش دولت اکا دولت رقم 5 گیری Başladım o da şimdi. اشوی دولت چی نقصد باید اکای دولت بیاد Benim var elinizde hazırlamış ama alayım ki star kol ya. var elinizde zaman ediyorum. Güzel akay şu an akıdı doma. Nıksar akay dağıt megama parçı. Akay dağıt topur şuma. Güzel akay şu an akıdı güzel gel. Bakın hava ne oldu? Ne oldu? Vatma bu elon kontrolü kontrol. Mahmudlu bak kurban eline kısa doma. اکای دعوت جون رقمی 5 اختای نوموله اکای مراجع رقم 3 اختای صدوری اکای 5 یک چور اختای 3 صدوری اکای شوی 6 اختای نوموله اکای فرو رقم 2 اختای نوموله کس میزنه برادر 5 اختای Doma akay Şahin çek doma çernar akay Davlatov Mahmudlu şernar oma çek barudaru. Elon kadem ku barudaru. Sadruble ya bara. نکته نه چاکات خیز بود نمایی Koy bu. ها وقت زی کیسه Vardaro کسی میزنه 5800 رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم çok ya. رقم چو پنشه رقم 4 o şavata ba 22 اکای پنشه رو شواتا Kartar alışkın. علیش کنگه Alışkın kıhnaş dege. Vardaro kartar alışmekin ki karta kıhnaş dege das da kuşuna meysta. کرشه چت این روشکه گیر نه کروشکه کت بزن مشکل داشت پیش هذا بلون پیش خوشمندو من نویسه رقمو یا از یعنی اکای پان اکای مراد سرشلگه ها اکای مراد 5 اکای 5 چوریا Option نویس اکای دولت باشون نویس اکای دولت تو با دیوار اکای جان بنویسی نه اکای مراد ما سر میکنم اکای مراد جان 36 36 ve 30. 36 اگری نه اکای مراد 36 اگری اکای دولت تو 36 انگو که اکمک اکای فرهاد دو اکای دولت تو 36 دیگه گرفته نه 5 گیره اکی مراد 35 گرفتی ها این 35 ده بر 36 خطون نیستن 35 اکی مراده 4 اکی 5
6 7 خول اکای دولتو اکای خستوار اکای خستوار جان 6 7 گیرم تا یک دولت هفت 6 اکای شو اینجا نرسید خریده کاش اینجا گفت دام گیر یه واسه 3 کس بوده 5000 بود بگیریش اکای سوربون